ئەھۋاللاردا مىت ۋە مىتوستراتېگىيە ھەققىدىكى سۆھبىتىمىزنى تەقدىم قىلماقچى. قىممەتلىك مېھمىنىم، ئەگە ئۇنىۋېرسىتېتى تۈركىيات ئاراشتۇرمىلىرى ئىنستىتۇتى ئوقۇتقۇچىسى ۋە ئۇيغۇر ئاكادېمىيەسى باشقانى پروفېسسور ئالىمجان ئىنايەت مۇئەللىم. ئالىمجان مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق. خوش بولدۇق. رەھمەت. بۈگۈنكى تېمىمىز مىت ۋە مىتوستراتېگىيە تېمىسى. كۆپىنچە ئۇيغۇرلار بىزگە نىسبەتەن بۇ تېمىلار ناھايىتى يات ئەمدى. بۇ تېمىلارنىڭكى مەن پۈتۈن سۆزلۈكلەرگە قاراپ باقتىم. مىت ۋە مىتوستراتېگىيە ھەققىدە سۆزلۈكلەردىمۇ بىر ئېنىقلىما نېمە يوقكەن. بۇنىڭ بىر ئۇقۇمىنى، مىت دېگەن نېمە، بۇ ئۇقۇمنىڭكى مەزمۇنى نېمە، شۇنى بىر ئېنىقلاۋەتكەن بولساق. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار، بىزنى ئېكران باشىدا كۆرۈۋاتقان كۆرۈرمەنلەر، ئالدى بىلەن ھەممىڭلارگە ئالىي ئېھتىرامىمنى بىلدۈرىمەن. ھەممىڭلارنىڭ مۇشۇ ۋاقتى خەيرلىك بولغاي. بۇ ئىككىنچى قېتىملىق بىر سۆھبىتىم. بۇ بۈگۈنكى سۆھبەتنىڭ تېمىسى مىت ۋە مىتوستراتېگىيە مەسىلىسى. مىتوستراتېگىيە دېگەن بۇ تېرىم ئەسلىدە لىتېراتۇرىدا بولمىغان بىر تېرىم. ئۆتكەن 2-3 يىل بۇرۇن مەن بۇ تېرىمنى ۋە ئۇقۇمنى ئوتتۇرىغا قويۇپ، تۈركىيەدە بىر ماقالە شەكلىندە نەشر قىلغاندىن كېيىن ناھايىتى چوڭ تەسىر قوزغىدى. ھازىر بۇ مىتوستراتېگىيە دېگەن ئۇقۇم ۋە تېرىم ئاستىدا بەزى كىتابلار يېزىلىۋاتىدۇ. بۇ تېرىم ئەسلىدە ئۇنىڭدىن بۇرۇن ئوتتۇرىغا قويۇلغان، يەنى بىزنىڭ تەتقىقات مەركىزىمىزنىڭ مۇدىرى پروفېسسور دوكتور نادىم ماجىت تەرىپىدىن ئوتتۇرىغا قويۇلغان تېئوستراتېگىيە دېگەن تېرىم ۋە ئۇقۇمدىن ئىلھام ئېلىش ئارقىلىق ئوتتۇرىغا قويۇلغان. يەنە بىرسى، مۇشۇ خىتاينىڭ مىتولوگىيەسىدىكى بەزى مىتلەرنى ئىستراتېگىيەلىك مەنىدە ئىشلەتكەنلىكىنى بايقاش ئارقىلىق ۋە بەزى مىساللارنى تېپىش ئارقىلىق بۇ ئۇقۇمنى ۋە بۇ تېرىمنى ئوتتۇرىغا قويغان. ھازىر بۇ تېرىم تۈركىيەدە ناھايىتى دىققەت قوزغاۋاتىدۇ. ئەمما بۇ نورمالدا خەلقئارالىق لىتېراتۇرىغا قارىساڭلار، بۇ تېرىمنى تاپالمايسىلەر. تېئوستراتېگىيە دېگەن تېرىممۇ يوق. ئەمدى بۇ يېڭى، ماۋۇ ئىلىم لىتېراتۇرىگە يېڭى كىرىدىغان يادا يېڭى كىرىش ئالدىدا تۇرغان بىر تېرىم ۋە ئۇقۇم. ئەلۋەتتە، بۇ مىتوستراتېگىيە دېگەن ئۇقۇمنى چۈشىنىش ئۈچۈن ئالدى بىلەن بۇ مىتلەرنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلىشىمىز لازىم. شۇڭا مەن ئالدى بىلەن بۇ سۆھبەتتە بەزى بۇ مىتوستراتېگىيە بىلەن مۇناسىۋەتلىك بەزى تېمىلارنى، مەزمۇنلارنى چۈشەندۈرۈپ ئۆتىمەن. بۇ مەزمۇنلار، مەسىلە، شۇلار بولىدۇ. بۈگۈنكى سۆھبەتنىڭكى مەزمۇنى ۋە كىرىش ۋە مىت ۋە مىتولوگىيە، مىت مىساللىرى، مىتلەرنىڭكى تۈرلىرى، مىتلەرنىڭكى كۈچى، مىتوستراتېگىيە، تېئوستراتېگىيە دېگەندەك ئۇقۇم، تېرىم ۋە ئۇقۇملار. ۋە بۇ خىتاينىڭكى مىتلىرى بار. مەسىلەن، خۇاڭدى، شىۋاڭمۇ، سۇن ۋۇكۇڭ دېگەندەك بەزى خىتاي مىتلىرىنىڭ ئىستراتېگىيەلىك مەنىدە قانداق ئىشلىتىلگەنلىكى ھەققىدە بەزى مەلۇماتلارنى بېرىمەن ئەمدى. ئەمدى بۇ كىرىش شەكلىدە مۇنۇلارنى دېگىلى بولىدۇ ئەمدى. بۇ مىتلەر نورمالدا، بۇ مىت دېگەن ئۇيغۇرچىدا مىف دەپ ئاتىلىدىغان بىر تېرىم. بۇ مىفلەر ياكى مىتلەر بۇ ئىنساننىڭكى دۇنيانى ۋە ئۆزىنى چۈشىنىش ۋە چۈشەندۈرۈش شەكلى دەپ كۆرۈشكە بولىدۇ، دەپ قاراشقا بولىدۇ. مەسىلەن، بۇ دۇنيا قانداق يارىتىلغان، ئىنسانلار قانداق يارىتىلغان، كىم، قاچان، قانداق ۋە نېمە ئۈچۈن ياراتقان دېگەندەك سوئاللارغا جاۋاب بېرىدىغان بىر نەرسە بۇ مىت. يەنە بىرسى، بۇ مىتلەر مۇشۇ تەڭرىلەر، ئىلاھلار، ئىلاھەلەر ۋە يارىتىلىش بىلەن مۇناسىۋەتلىك بولغانلىقى ئۈچۈن، مۇشۇ دىن ۋە ئېتىقاد سىستېمىلىرىنىڭ شۇ مەنبەسى بولۇپ ھېسابلىنىدۇ. مەسىلەن، بۇ يەردە بۇنىڭ ئۈچۈن ئالدى بىلەن مىت ۋە مىتولوگىيە تېرىملىرىنى ۋە ئۇقۇملىرىنى بىلىشىمىز لازىم. بۇ مىت دېگەنگە مۇشۇ ئەپسانە، ياكى قەھرىمانلار بىلەن بىرلەشتۈرگىلى بولامدۇ، ھازىر سىز دېگەندەك؟ ھە. بۇ ھېلىقى ماۋۇ مىتلەرنىڭكى مەزمۇنىغا قارىسىڭىز مۇنداق نەرسە چىقىدۇچۇ. بۇ ئەسلىدە مىت دېگەنگە مۇشۇ گرېكچە گەپ ئەمدى، گرېكچە سۆز. بۇنىڭ ئەسلىدە شۇ چۆچەك، ھېكايە دېگەن مەنىدىكى مۇشۇ مىتوس دېگەن سۆزدىن كەلگەن. بۇ 15-ئەسىردە بۇ غەرب دۇنياسىدا مىتولوگىيە شەكلىندە ئوتتۇرىغا چىققان. قىزىق تەرىپى شۇكى، غەربتە مىتولوگىيە دېگەن سۆز ئاشۇ 15-ئەسىردىن باشلاپ ئوتتۇرىغا چىققان، لېكىن ماۋۇ مىت دېگەن گەپ ئەمدى 19-يۈزيىلدا غەرب تىللىرىدا ئوتتۇرىغا چىققان. بۇ قىزىقارلىق بىر مەسىلە، ئەلۋەتتە. يەنە بىز بۇ مىتولوگىيە دېگەن نېمە دېگەن ۋاقىتتا، شۇ مىتولوگىيە شۇ مىتلارنى كۆرسىتىدۇ ۋە مىتلارنى تەتقىق قىلىدىغان ئىلىمنى كۆرسىتىدۇ. ھەرقانداق بىر مىللەتكە، بىر جەمئىيەتكە ئائىت مىتلارنىڭ توپلامى مىتولوگىيە بولىدۇ ۋە بۇ مىتلارنى تەتقىق قىلىدىغان ئىلىمنىڭ ئىسمىمۇ مىتولوگىيە. شۇڭا ھېلىقى، يەنە بىرسى، مىت دېگەن ئۇقۇمدا مۇشۇ چۆچەك، ھېكايە دېگەن مەزمۇنلار بولغانلىقى ئۈچۈن، بەزى تىل مۇھىتىدا مىت دېگەن ۋاقىتتا شۇ يالغان ياكى بولمىسا خىيالىي نەرسە، ساختا نەرسە، ئويدۇرۇلغان نەرسە دېگەن مەنىلەردىمۇ ئىشلىتىلىۋاتىدۇ. بۇ مىت دېگەن تېرمىن ئەمدى ئۇيغۇرلار رۇسچىدىن ئالغانلىقى ئۈچۈن مىف دەپ ئىشلىتىۋاتىدۇ. ھازىر بۇ ئۇيغۇر تىلىدا، ئۇيغۇر ئەدەبىياتىدا مىف ۋە مىفولوگىيە دېگەن تېرم بار ئەمدى ئىشلىتىۋاتىدۇ. لېكىن كۆپ ئىشلىتىدىغان، كۆپ كۆرۈلىدىغان بىر تېرم ئەمەس. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، ئۇيغۇرلار مىت ياكى مىفلەر بىلەن ئەپسانە ۋە رىۋايەتلەرنى ئارىلاشتۇرۇۋەتكەنلىكى ئۈچۈن، بۇ مىت يېرىگە ئاساسەن ئەپسانە ياكى بولمىسا ئەپسانە رىۋايەت دېگەن تېرمنى ئىشلىتىدۇ ئەمدى. لېكىن بۇ ئەپسانە، رىۋايەت دېگەنلەرنىكى، مەسىلەن، ئەپسانە، مىت، رىۋايەت دېگەنلەر ئاسلىدا بىر-بىرىگە ئارىلاشتۇرۇلۇۋەتكەن بولسىمۇ، لېكىن نەزەرىيە جەھەتتىن ئېيتقاندا بىر-بىرىدىن پەرقلىق نەرسىلەر ئەمدى. بۇ يەنە بىرسى، بۇ مىت دېگەن ئۇقۇمنى ئەمدى تەرىپلەش بىراز ئاسان ئەمەس ئەمدى، تەس بىر نەرسە. تەبىرلەش ئاسان ئەمەس، لېكىن تەرىپلىگىلى بولىدۇ. مىت دېگەن قانداق نەرسە دېگەن ۋاقىتتا ئۇنىڭ بىر مۇنچە ئالاھىدىلىكلىرىنى ئوتتۇرىغا قويغىلى بولىدۇ، لېكىن مىت ناھايىتى كېسىن بىر شەكىلدە، مۇتلەق بىر شەكىلدە مىت دېگەن مۇنداق نەرسە دەپ تەبىرلەش ئاسان ئەمەس. چۈنكى ھازىر تەتقىقاتچىلار بۇنى، تۈركىيەدىمۇ شۇنداق، مىتنى ناھايىتى ئېنىق بىر شەكىلدە، ھەممە ئادەم ئېتىراپ قىلىدىغان ئورتاق بىر شەكىلدە تەرىپلىيەلمەيدۇ. ئۇنداق بىر تەبىر يوق، توغرىسى. ئەمدى بۇ، چۈنكى نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا بۇ مىتلەر ئەپسانەلەر بىلەن، كېيىنكى رىۋايەتلەر بىلەن ئارىلىشىپ كەتكەن. نۇرغۇن، تۈركىيەدىمۇ شۇنداق، ئۇيغۇرلاردىمۇ شۇنداق، مىت دېگەندە ئەپسانە دېگەن ئۇقۇم كۆزدە تۇتۇلۇۋاتىدۇ. تۈركىيەدىمۇ شۇنداق. ھېلىقى تۈركىيە، مەسىلەن، باھاتتىن ئۆگەندىن تۈرك مىتولوگىيىسى دېگەن كىتابنى ئوقۇسىڭىز، بۇ يەردە مىت دېگەن ئۇقۇم ئىچىدە ئەپسانەلەرمۇ بار، چۆچەكلەرمۇ بار. ئۇيغۇرلاردىمۇ شۇنداق، مەسىلەن، ئۇيغۇر رىۋايەتلىرى دېگەن كىتابلارنى ئوقۇسىڭىز، شۇ ئىچىدىكى نۇرغۇن مىتلەر بار ئەمدى. رىۋايەت دەپ ئاتالغان كىتابلارنىڭ ئىچىدە نۇرغۇن مىتلەر بار. بۇ نېمە دېگەن ۋاقىتتا، شۇ مىتلەر بىلەن ئەپسانە ۋە رىۋايەتلەر بىر-بىرىدىن ئايرىلمىغان، يەنى ئارىلاشتۇرۇۋېتىلگەن. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، بۇنىڭمۇ سەۋەبلىرى بار. چۈنكى ھەممىسىدە ھېلىقى پەۋقۇلئادە، يەنى تەبىئەت ئۈستى، تەبىئەتتىن تاشقىرى يا ئادەتتىن تاشقىرى قەھرىمانلار، ئىلاھلار، ۋەقەلەر بار ئەمدى. شۇڭا بۇ ھەم مىتتىمۇ، ئەپسانەدىمۇ، ماسال، چۆچەكتىمۇ بولغانلىقى ئۈچۈن بۇلار بىر-بىرىگە ئارىلىشىپ كەتكەن. لېكىن بىز نورمالدا بۇلارنىڭ ھەممىسىنى نەزەرىيە جەھەتتىن ئايرىيمىز ئەمدى نورمالدا. مەسىلەن، مىت دېگەن ۋاقىتتا ئاساسەن مۇشۇ ئىلاھلار ياكى ئىلاھىي قەھرىمانلارنىڭكى پائالىيەتلىرى ھەققىدىكى ھېكايىلەرنى كۆزدە تۇتىمىز ئەمدى. خىتايلار بۇنىڭغا شېڭخۇا دەيدۇ. شېڭخۇا دېگىنى، ئەمدى شېن دېگىنى شۇ ئىلاھلار، تەڭرىلەر، ئىلاھلار دېگەن گەپ. خۇا دېگىنى سۆز ياكى ھېكايە دېگەن گەپ. شۇڭا ئىلاھلار ياكى تەڭرىلەر ھەققىدىكى ھېكايە دېگەن گەپ مىت. ئەپسانە بولسا، ئەمدى ئۇنىڭدىن بىراز پەرقلىق. ئەپسانەلەردە شۇ ھەقىقىي ياكى خىيالىي، شۇ مۇئەييەن شەخس، ۋەقە ياكى يەر ھەققىدە ئېيتىلغان ھېكايەلەر. چۈنكى ئەپسانەلەردە بىر زامان بولىدۇ، بىر ماكان بولىدۇ. لېكىن مىتلەردە ئۇنداق زامان ياكى ماكاننى ئېنىق كۆرسەتكىلى بولمايدۇ. شۇڭا ئەپسانىدە بىراز تارىخىي، ھەقىقىي نېمىسى بار، ئەمەلىيەتكە بىراز يېقىنراق مىتلارغا قارىغاندا. شۇڭا، لېكىن ماۋۇ ھەم ئەپسانىدىمۇ، ھەم مىتتىمۇ شۇ تەبىئەت ئۈستى قەھرىمانلار بولغانلىقى ئۈچۈن ئۇلار بىر-بىرىگە ئارىلىشىپ كېتىدۇ ئەمدى. مىتلەردە قەھرىمانلار ئاساسەن تەڭرىلەر ياكى ئىلاھلار بولغانلىقى ئۈچۈن، بۇ ھېكايىلەر نورمالدا ناھايىتى كۈچلۈك ئىشەندۈرۈش كۈچىگە ئىگە بولىدۇ. ماۋۇ نېمىدە، ئەدەبىياتتا مۇشۇ مىتلەر نورمالدا مۇقەددەس خاراكتېرگە ئىگە ھېكايىلەر دەپ قارىلىدۇ. يەنى مىتلەردە ئېيتىلغان ھېكايىلەر نورمالدا راست، ھەقىقىي ئەمەلىيەتكە ئۇيغۇن ھەقىقەت دەپ قوبۇل قىلىنىدۇ. ۋە شۇڭا بۇ مىتلەر نورمالدا ئېتىقاد سىستېمىسىدا مۇقەددەس دەپ قارىلىدۇ. ئەمدى، مەسىلەن، بۇ مىتلەردىكى تەڭرى ۋە ئىلاھلارنىڭكى مۇشۇ ئىش پائالىيەتلىرى مۇشۇ ئىنسانلار ئۈچۈنمۇ ئۆرنەك ياكى مودېل بولالايدۇ. ھەم بۇنىڭ ئەڭ ياخشى مىسالىنى ھەممىمىز بىلىمىز. مەسىلەن، تەڭرىلەر مۇشۇ دۇنيانى ياراتقان ۋاقىتتا ئالتە كۈندە ياراتقان. يەتتىنچى كۈنى دەم ئالغان. شۇڭا ھازىرمۇ پۈتۈن دۇنيادا ئىنسانلار شۇ ئالتە كۈن ئىشلەپ، بىر كۈن دەم ئالىدۇ ئەمدى. يەنە بىرسى، مەسىلەن، ئادەم ئىلە ھاۋا، ھەزرىتى ئادەم ئاتا بىلەن شۇ ھاۋا ئانىمىز بىر-بىرى بىلەن ئۆيلەنگەنلىكى ئۈچۈن، كېيىنكى ئىنسانلارمۇ بىر-بىرى بىلەن ئۆيلىنىدۇ ئەمدى. ئۆيلىنىدۇ. شۇڭا بۇلار مىتلاردىن قالغان نەرسىلەر. يەنى مىت، ئىلاھىي قەھرىمانلار، تەڭرىلەر، ئىلاھىي قەھرىمانلار قانداق قىلغان بولسا، قانداق ياشىغان بولسا، ئىنسانلارمۇ شۇلارنى تەقلىد قىلىپ، شۇلارغا ئوخشاش بىر شەكىلدە ياشاشنى ئارزۇ قىلغان. شۇڭا بۇ مىتلەر مۇقەددەس ھېسابلىنىدۇ. مەسىلەن، بۇ ئادەم ئىلە ھاۋا بىر بىلەن توي قىلغانلىقى ئۈچۈن، ئائىلە قۇرغانلىقى ئۈچۈن، ھازىرقى جەمئىيەتتىمۇ شۇ ئائىلە، توي قىلىش ۋە ئائىلە قۇرۇش ناھايىتى مۇقەددەس بىر ئىش ئەمدى. شۇڭا توي قىلىش ۋە ئائىلىگە ناھايىتى نېمە، ھۆرمەت قىلىشىمىز لازىم، بۇنى قوغدىشىمىز لازىم. چۈنكى تارىخىي ئارقا كۆرۈنۈشى مۇقەددەس بولغانلىقى ئۈچۈن، بۇ ئائىلە ناھايىتى مۇھىم. ئائىلىنىڭكى بىرلىكى ئىنتايىن مۇھىم. بۇ، شۇڭا ئائىلىلەرگە ناھايىتى ھۆرمەت قىلىشىمىز لازىم، قوغدىشىمىز لازىم. ئەمدى يەنە بىرسى، بۇ مىتلەر نورمالدا مۇشۇ كائىناتنىڭكى، دۇنيانىڭكى، ئىنسانلارنىڭ، ھايۋانلارنىڭ، مۇشۇ دەل-دەرەخلەرنىڭ، ھەتتا ئۆرپ-ئادەتلەرنىڭ ۋە باشقا خىلمۇخىل جانسىز مەۋجۇداتلارنىڭ كېلىپ چىقىشىنى، مەنبەسىنى ۋە يارىتىلىشىنى بايان قىلىدۇ. شۇڭا بۇ مىتلەر دائىم بىر يارىتىش بىلەن مۇناسىۋەتلىك بولغانلىقى ئۈچۈن، مۇشۇ دىنىي سىستېمىنىڭ بىر پارچىسى بولۇپ ھېسابلىنىدۇ. بۇلاردىمۇ يارىتىش ۋە يارىتىلىش مەسىلىسى بار مىتلاردىمۇ. مىتلارنىڭ يەنە بىرسى بىر تۈرلىرى بار. مەسىلەن، ئەسكاتولوگىيە مىتلىرى، كوزموگونىيە مىتلىرى، تېئوگونىيە مىتلىرى ۋە ئانتروپوگونىيە مىتلىرى دەپ تۆتكە ئايرىلىدۇ. بۇ ئەسكاتولوگىيە مىتلىرى دېگىنىمىز نورمالدا مۇشۇ دۇنيانىڭكى ئاخىرى بىلەن، ئاخىرقى زامان بىلەن مۇناسىۋەتلىك مىتلەر بۇلار. كەلگۈسىدە بۇ دۇنيا قانداق، دۇنيادا ئاخىرقى زامان قانداق بولىدۇ، قاچان بولىدۇ ۋە ئاخىرقى زامان بولغان ۋاقىتتا نېمىلەر بولىدۇ دېگەندەك ۋەقەلەرنى بايان قىلىدىغان مىتلەرگە بىز ئەسكاتولوگىيە مىتلىرى دەيمىز. ۋە كوزموگونىيە مىتلىرى دېگىنىمىز ھەم شۇ كائىناتنىڭكى، مەسىلەن، بۇ دۇنيانىڭكى، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ قۇياش، ئاي ۋە يۇلتۇزلارنىڭكى يارىتىلىشى ھەققىدىكى مۇشۇ مىتلەرگە كوزموگونىيە مىتى دەيمىز ئەمدى. تېئوگونىيە مىتلىرى دېگەن بىر تۈر بار. بۇ دا شۇ تەڭرىلەرنىڭكى ئوتتۇرىغا چىقىشى بىلەن مۇناسىۋەتلىك مىتلەر بۇلار. بولۇپمۇ ماۋۇ يۇنان، يەنى گرېك مىتلىرىدە بۇنىڭ مىساللىرى يامان كۆپ. ۋە ئانتروپوگونىيە مىتلىرى بار. يەنى بۇلار ئىنسانلارنىڭكى ئوتتۇرىغا چىقىشى، ئىنسانلارنىڭكى، مىللەتلەرنىڭكى، قەبىلىلەرنىڭكى ئوتتۇرىغا چىقىشىنى بايان قىلىدىغان مىتلەرگە ئانتروپوگونىيە مىتلىرى دەيمىز ئەمدى. شىمدى بۇلارنى چۈشەندۈرۈپ ئۆتكەندىن كېيىن، بۇ مىتلەرنىڭكى بىر نېمىسى بار، فۇنكسىيونى دەيمىز. بۇلارنى دەپ ئۆتكەندىن كېيىن مىتوستراتېگىيە ھەققىدە چۈشەنچە بەرسەم بولىدۇ. بۇ مىتلەر بولۇپمۇ ئەخلاقنى قوغداش ۋە كۈچلەندۈرۈش كۈچىگە ئىگە. بىردە يەنە بىرسى مۇراسىملارنىڭكى تەسىرىنى كۈچەيتىش رولىغا ئىگە. يەنە بىرسى ئىتتىپاقلىق روھىنى ئويغىتىش ۋە ئۆستۈرۈش رولىغا ئىگە بولىدۇ. شۇڭا بۇ ھېلىقى مىتلەر مۇشۇ تەڭرى ۋە ئېتىقاد بىلەن مۇناسىۋەتلىك بولغانلىقى ئۈچۈن، بىردە ناھايىتى چوڭ ئاكتىپ بىر كۈچ. يەنى مىتلەرنىڭ كۈچى ھېلىقى سەل چاغلىغىلى بولمايدىغان بىر كۈچ بۇ. ناھايىتى چوڭ بىر كۈچ، چۈنكى ئېتىقاد بىلەن مۇناسىۋەتلىك كۈچ. ما دىنغا ئوخشاشچۇ. شۇڭا ما خىتايلار بۇنىڭكى، مىتلەرنىڭكى كۈچىنى ناھايىتى بۇرۇن بايقىغانلىقى ئۈچۈن، ناھايىتى قەدىمدىن باشلاپ مۇشۇ مىتلەرنى ئىستراتېگىيەلىك مەنىدە ئىشلەتكەن. بۇنىڭكى مىساللىرىنى مەن تۆۋەندە دەپ ئۆتىمەن. يەنە بىرسى، بۇ مىتوستراتېگىيە مەسىلىسى. بۇ مىتوستراتېگىيە نېمە دېگەن ۋاقىتتا ئەمدى، بۇ مىتلەر ئارقىلىق مۇشۇ پەرقلىق كۈلتۈر ۋە جەمئىيەتلەرنى بىرلەشتۈرۈش ۋە ئۆزگەرتىش، ئىقتىسادىي مەنپەئەت ھاسىل قىلىش ھەرىكەت ۋە ئۇسۇلىدۇر دەپ تەبىرلەشكە بولىدۇ مىتوستراتېگىيەنى. چۈنكى بۇ ھەرىكەت ۋە ئۇسۇلنى قانداق يەردە ئىشلىتىمىز دېگەن ۋاقىتتا، بۇ ئىككى جەھەتتىن ئىشلىتىش مۇمكىن. يەنى ئىچكى جەھەتتىن شۇ دىنىي، سىياسىي سىستېما ۋە تەتبىقاتلارنى قانۇنلاشتۇرۇشتا ئىشلىتىمىز. يەنە بىرسى ئورتاق تارىخىي ۋە كۈلتۈرەل خاتىرىلەرنى كۈچكە ئايلاندۇرۇش ئۈچۈن ئىشلىتىمىز. تاشقى جەھەتتىن شۇ نىشان قىلىنغان كۈلتۈر ۋە جەمئىيەتلەرنى ئۆزگەرتىش، يەنە بىرسى ئىقتىسادىي، تىجارىي مەنپەئەتكە ئېرىشىش ئۈچۈن ئىشلىتىمىز ئەمدى. بولۇپمۇ ماۋۇ نىشان قىلىنغان كۈلتۈر ۋە جەمئىيەتلەرنى ئۆزگەرتىشتە ما خىتايلار ناھايىتى بۇ مىتلەردىن ناھايىتى ياخشى پايدىلانغان، ئۈنۈملۈك پايدىلانغان. مەسىلەن، خىتايلارنىڭكى قەدىمدە ناھايىتى كىچىك بىر قەبىلىدىن ناھايىتى چوڭىيىپ، چوڭىيىپ، بۈگۈنكىدەك 1.5 مىليارد نوپۇسلۇق چوڭ بىر جەمئىيەتكە ئايلىنىشىدا مۇشۇ مىتلەرنىڭ ئىستراتېگىيەلىك مەنىدە ئىشلىتىلگەنلىكىنى سەۋەب دەپ كۆرسەتسەك بولىدۇ. بۇنىڭكى جەريانلىرىنى مەن سىزگە كېيىن دەپ بېرىمەن. ئاشاغىدا، تۆۋەندە چۈشەندۈرۈپ ئۆتىمەن. يەنە بىرسى بۇ تېئوستراتېگىيە دېگەن مەسىلە بار. بۇ تېئوستراتېگىيە دېگىنىمىز ئەمدى دىنىي ئېتىقاد ۋە مەدەنىيەت جۇغراپىيىسىنى كۈچكە ئايلاندۇرۇپ، ئېتىقاد ۋە مەدەنىيەت قىممەتلىرى ئارقىلىق پەرقلىق دىنىي مەدەنىيەت ۋادىلىرىنى ئۆزگەرتىش ۋە بىرلەشتۈرۈشتىن ئىبارەت. بۇلار ھېلىقى نەزەرىيىۋى تەبىرلەر بولغانلىقى ئۈچۈن بۇنى چۈشەندۈرۈش ئاسان ئەمەس. ئەمدى ئۇنىڭ ئۈچۈن ھەممىسىنىڭ ئايرىم-ئايرىم بىر كاتېگورىيىسى بار. بۇ مەسىلە، ئاددىي قىلىپ ئېيتقاندا، مۇشۇ غەرب دۇنياسى، خىرىستىيان دۇنياسى، مەسىلەن، دۇنيانىڭ ھەر خىل جايلىرىغا مۇشۇ مىسسىيونېرلارنى ئەۋەتىپ، ئۇ يەردىكى توپلۇملارنى، جەمئىيەتلەرنى، مىللەتلەرنى خىرىستىيانلاشتۇرۇشقا تىرىشىدۇ. ۋە ئۇلارنى خىرىستىيان قىلىپ، ئىسانىڭكى مۇشۇ تەڭرى قىراللىقى ياكى تەڭرى پادىشاھلىقى دېگەن بىر نېمىسى بار. ئاشۇنداق ئېتىقاد نېمىسى بار. ئاشۇنىڭغا باغلاشنى نىيەت قىلىدۇ. ئەمەلىيەتتە بولسا، سىياسىي مەقسەت بار. پۈتۈن دۇنيادىكى جەمئىيەتلەرنى، مىللەتلەرنى مۇشۇ خىرىستىيان دىنى ئېتىقادى نامى ئاستىدا غەرب دۇنياسىنىڭكى ھۆكۈمرانلىقى ئاستىغا ئېلىشنى مەقسەت قىلىدىغان بىر ئىستراتېگىيە. بۇ تېئوستراتېگىيەنى مۇشۇنداق ئاڭلىساق بولىدۇ. پەقەتلا بۇ پەقەت خىرىستىيانلىقلار بىلەن، خىرىستىيانلار بىلەن مۇناسىۋەتلىكمۇ دېگەن ۋاقىتتا ئۇنداقمۇ ئەمەس. بۇ باشقا دىنلار ئۈچۈنمۇ بۇ نېمە بار ئەمدى. باشقا دىنلار ئۈچۈنمۇ بۇنى ئېيتقىلى بولىدۇ. مەسىلەن، بۇنىڭ باشقا بىر مىسالىنى دەپ ئۆتسەم، مۇشۇ ئۇيغۇرلار مانىخېيىزمنى قوبۇل قىلغان ۋاقىتتا، مۇشۇ بۆگە قاغان مىلادتىن كېيىنكى 763-يىلى خىتايغا بارغان ۋاقتىدا، خىتايلار مۇشۇ تۆت دانە، تۆت كىشىنى، تۆت مانى راھىبىنى مۇشۇ بۆگە قاغانغا، بۆگە قاغاننىڭ ئارقىسىغا سەپ قويغان. بۇ تۆت كىشى مانى راھىبى ئۇيغۇر دۆلىتىگە بارغان ۋاقتىدا مۇشۇ بۆگە قاغاننى قايىل قىلىپ، دىنىي سۆھبەتلەر بىلەن، دىنىي مۇنازىرە بىلەن مۇشۇ بۆگە قاغاننى قايىل قىلىپ، ئۇنى مانىخېيىزمگە ئىشەندۈرگەن. شۇنىڭ بىلەن ئۇيغۇرلارنىڭكى مانىخېيىزم گۆش يېيىشنى چەكلىگەنلىكى ئۈچۈن ئۇيغۇرلارنىڭكى جەڭگىۋار روھى ئۆچۈپ، ئاجىزلاپ، ئۇرۇش قىلالمايدىغان بىر ھالەتكە كەلگەن ۋاقتىدا، پارچىلىنىپ كەتكەن ۋە كېيىن موڭغۇلىيەدىن كۆچۈشكە مەجبۇر بولغان. خىتايلار ئاشۇ مانىخېيىزم ئارقىلىق ئۇيغۇرلارنىڭكى جەڭگىۋار روھىنى ئاجىزلىتىۋەتكەن ۋە سىياسىي ھاكىمىيەتنىگە خاتىمە بەرگەن. كېيىن ئۇيغۇر دۆلىتى پارچىلىنىپ، تارقىلىپ كەتكەندىن كېيىن، خىتايلار ئۇيغۇرلارنىڭ مۇشۇ خىتايدا ھىمايىسى ئاستىغا ئالغان نۇرغۇن مانىخېيىست راھىبلارنى ۋە مانى بۇتخانىلىرىنى ھەممىنى چېقىپ تاشلىغان ۋە ئۇ راھىبلارنى ھەممىنى، كۆپىنچىسىنى ئۆلتۈرۈۋەتكەن. چۈنكى ئۇ يەردە مەقسەتنى ئەمەلگە ئاشۇرغاندىن كېيىن، بۇ مانىخېيىزمگە ئېھتىياج قالمىغان گەپتە. شۇڭا بىز نورمالدا تۆت دانە مانى راھىبى قانداق قىلىپ ئۇ بۆگە خاننىڭ ئاقىغا كىرىپ ئۇيغۇر رايونىغا بېرىپ قالدى، ئۇيغۇر دۆلىتىگە بېرىپ قالدى دېگەن مەسىلىنى تېئوستراتېگىيەلىك جەھەتتىن ئويلىشىمىز لازىم. خىتايلار بۇنى قەستلىك بىر شەكىلدە، مەقسەتلىك شەكىلدە ئۇ بۆگە قاغاننى مانىخېيىست ئېتىقادىغا كىرگۈزگەن دەپ قاراش مۇمكىن. يەنى مۇشۇنىڭغا ئوخشاش ھېلىقى مىساللار كۆپ. تېئوستراتېگىيەنىڭكى بىر ئۆرنەكلىرى بولار ئەمدى. شۇڭا ھېلىقى نورمالدا ئۇ قەدىمكى زامانلاردا بىر مىللەتنى بىر دىنغا كىرگۈزۈش ئۈچۈن پۈتۈن مىللەتكە، خەلققە ئۇ دىننى يېيىشنىڭكى نېمىسى يوق، ھاجىتى يوق. پەقەتلا شۇ مىللەتنىكى، شۇ جەمئىيەتنىكى باشلىقى، ھۆكۈمدارى ياكى بولمىسا پادىشاھىنى ئەگەر سىز ئېتىقاد قىلغان دىنغا كىرگۈزۈۋالسىڭىز، پۈتۈن خەلقمۇ، مىللەتمۇ ئاشۇ دەرھال شۇ دىننى ئۆزگەرتىشكە مەجبۇر بولىدۇ. شۇڭا ماۋۇ موڭغۇللار زامانىدىمۇ مۇشۇ چىڭگىزخاننى ۋە ئۇنىڭدىن كېيىن ئەۋلادلىرىنى خىرىستىيان قىلىش ئۈچۈن نۇرغۇن مىسسىيونېرلار، راھىبلار شۇ موڭغۇلىيەگە بارغان. ئاشۇ پادىشاھلار بىلەن، شۇ موڭغۇل خانلىرى بىلەن كۆرۈشۈشكە تىرىشقان. بەزىلىرىنىڭكى خىرىستىيان بولغانلىقى ھەققىدىمۇ مەلۇماتلار بار. شۇڭا ئەگەر چىڭگىزخان خىرىستىيان بولغان بولسا، پۈتۈن تەباسىمۇ خىرىستىيان بولۇشى مۇمكىن-دە. شۇڭا بۇ جىددىي بىر مەسىلە، بۇ تېئوستراتېگىيەنىڭكى بىر تېمىسى. شۇڭا بىز مۇشۇ تېئوستراتېگىيە، مىتوستراتېگىيە دېگەن ئۇقۇملار ئاستىدا ۋە خىتايلار بىزنى قانداق ئاسسىمىلياتسىيە قىلغان دېگەن مەسىلىنى چۈشىنىۋېلىشىمىز لازىم. يەنە بىرسى، مۇشۇ ئەڭ ياخشى بىر نېمە ئەمدى، مىسال. خىتايلارنىڭكى مۇشۇ مىتوستراتېگىيەنى قانداق ئىشلەتكەنلىكى ھەققىدە ناھايىتى ياخشى بىر مىسال، مۇشۇ خۇاڭدى. خۇاڭدى دېگەننى ئەمدى ماۋۇ تۈركىيەدە سېرىق ئىمپېراتور دەيدۇ، سارى ئىمپېراتور. ئۇيغۇرلار بۇنىڭغا خۇاڭدى دەپ ئالىدۇ ئەمدى. نورمالدا سېرىق ئىمپېراتور دېسەكمۇ بولىدۇ. سېرىق پادىشاھ. ھە، سېرىق پادىشاھ يادا سېرىق ئىمپېراتور. بۇ كىشىنىڭ ھېلىقى بىر ھەم تارىخىي كىشىلىكى بار، ھەم مىتولوگىيەلىك كىشىلىكى بار. بۇلارنى چۈشەندۈرۈپ ئۆتۈشكە توغرا كېلىدۇ. شىمدى بۇ بەزى تەتقىقاتلارغا قارىغاندا، بۇ خۇاڭدى دېگەن كىشى ئەسلىدە مىلادىدىن شۇ 2697-يىلى ياشىغان كىشى ئىكەن. ھېلىقى تارىخىي بىر كىشى ئەمدى. بىر قەبىلىنىڭكى رەئىسى. بۇنىڭ بىر يەندى دېگەن بىر قېرىندىشىمۇ بولغانىكەن. بۇلار نەدە ياشىغان دېسىڭىز، مۇشۇ خىتاينىڭكى ھازىرقى گەنسۇ ئۆلكىسىنىڭ تيەنشۈي دېگەن يېرىدە تۇغۇلۇپ ئۆسكەن بىر كىشى ئىكەن. بۇ ئۇ ۋاقىتتا ھازىرقى گەنسۇ، بۇ شەنشى دېگەنلەر ئاشۇ ۋاقىتلاردا خىتايلارغا ئائىت يەر ئەمەس ئەمدى. بۇ يا موڭغۇل، يا تۈرك، يادا ھۇن، ياكى بولمىسا موڭغۇل، ياكى بولمىسا تىبەتلەرگە ئائىت يەرلەر. شۇ كىشىلەر ياشىغان بىر يەر. نېمە دېگەن ۋاقىتتا بۇ خۇاڭدىنىڭكى كېلىپ چىقىشى خىتاي ئەمەس. يەنى بۇنى تۈركمۇ دېمەيمىز، موڭغۇل ياكى ھۇن دېگىلى بولمايدۇ، بەلكى تىبەت بولۇشى مۇمكىن. ئېنىق ئەمەس. ئەمما خىتاي ئەمەسلىكى ئېنىق. بۇ تىبەت بولۇشى مۇمكىن ياكى تۈرك ياكى بولمىسا موڭغۇل ياكى ھۇن بولۇشى مۇمكىن. لېكىن بۇ ھەقتە ئېنىق بىر نەرسە يوق. ئەمما خىتاي بولمىغانلىقى ئېنىق. ئەمدى بۇلار خىتاينىڭكى شەرقىي شىمال رايونى، يەنى بۇ بۈگۈنكى گەنسۇ ئۆلكىسىدىكى تيەنشۈ دېگەن يەر. شۇ گەنسۇ دېگەن يەردە شۇ تۈركلەر، ئاساسەن تىبەتلەر ۋە بۇرۇنقى ھۇنلار ياشىغان يەر ئەمدى. بۇ ئىككى قەبىلە رەئىسىدىن كېيىن بۇلارنىڭكى، مەسىلەن، بۇ خۇاڭدى ۋە يەندى دېگەن ئىككى كىشىدىن كەلگەنلەر، شۇلارنىڭكى ئەۋلادلىرى خۇاڭدى قەبىلىسى ۋە يەندى قەبىلىسى دەپ شەكىللەنگەن ئىكەن. كېيىن بۇ يەندى قەبىلىسى بۇ گەنسۇ ئۆلكىسىدىن ئوتتۇرا تۈزلەڭلىككە بېرىپ جايلاشقان. كېيىن ماۋۇ خۇاڭدى بىلەن قەبىلىسى بىلەن ئوتتۇرىسىدا ئۇرۇش چىققان ۋاقتىدا خۇاڭدى قەبىلىسى بۇ يەندى قەبىلىسىنى يېڭىۋالغانىكەن. شۇنداق قىلىپ، بۇلار خىتايدا بىر ھاكىمىيەت ياشىغان ئىككى قەبىلىنىڭكى ئەسلىدە رەئىسى ۋە شۇ يەردە ياشىغان قەبىلىلەر بۇ خۇاڭدى، يەندى قەبىلىسى دېگەن كىشىلەر، قەبىلىلەر. ئەمدى خۇاڭدى قەبىلىسىنىڭكى توتېمى نېمە دېگەن ۋاقىتتا ئەجدىھا بولغانىكەن. ھازىرمۇ خىتايلار خۇاڭدىنى ئەجدىھا بىلەن نېمە قىلىدىغۇ، ئىپادىلەيدۇ. بىز ئەجدىھانىڭكى نەسلى دېگەن ۋاقىتتا مۇشۇ ئەجدىھانى نەزەردە، خۇاڭدىنى نەزەردە تۇتىدۇ ئەمدى. ما يەندىنىڭكى قەبىلىسىنىڭكى توتېمى يىلان بولغان ئىكەن. شۇڭا ھازىر ما ئىستەر ئەجدىھا بولسۇن، ئىستەر خۇاڭدى بولسۇن، ئىككىسىدە ئوخشاش. يەنى بىر قەبىلىنىڭ توتېمى ئەجدىھا. ئەجدىھانىڭكى ئەۋلادى ياكى بولمىسا خۇاڭدىنىڭ ئەۋلادى دېگىنى ئاساسەن ئوخشاش بىر نەرسە. يەنە بىرسى بۇ خۇاڭدىنىڭكى بىردەم مىتولوگىيەلىك كىشىلىكى بار. بىراز ئەۋۋەل دەپ ئۆتكەندەك، خۇاڭدى ئەسلىدە ياشىغان بىر تارىخىي شەخس، لېكىن خىتايلار مۇشۇ خۇاڭدى قەبىلىسىنىڭكى رەئىسى بولغانلىقى ئۈچۈن مۇشۇ چوڭ پادىشاھ شۇ ۋاقىتلاردا. خۇاڭدىنىڭكى ھەققىدە ئوتتۇرىغا چىققان مۇشۇ مىتلەر باركەن، ئەپسانە مىتلەر. بۇ مىتلەرنىڭكى ئوتتۇرىغا چىقىش يېرىمۇ مۇشۇ غەربىي شىمال رايون. يەنى بۇ يەردە گەنسۇمۇ بار، غەربىي شىمال دېگەن ۋاقىتتا ناھايىتى چوڭ بىر ئۇقۇم بۇ، ھەتتا شەرقىي تۈركىستانمۇ بۇنىڭ ئىچىگە كىرىدۇ. شۇ ۋاقىتلاردا شۇ يەردە ئاغزاكى بىر شەكىلدە ئېقىپ يۈرگەن نۇرغۇن مىتلەر باركەن، شۇ خۇاڭدى ھەققىدە ئوتتۇرىغا چىققان. لېكىن بۇ مىتلەرنىڭ ھېچبىرى خىتايلارنىڭكى ئەمەسكەن. لېكىن بۇ مىتلەر شۇ ۋاقىتلاردا ئاغزاكى بىر شەكىلدە خەلقنىڭ ئارىسىدا تارقالغان. لېكىن مۇشۇ جەڭگو، چىن ۋە خەن سۇلالىسى ۋاقتىدا خىتايلار بۇ خەلق ئارىسىدىكى بۇ مىتلەرنى يېزىققا شەكلىگە ئۆتكۈزۈپ، يەنى قەيت قىلىپ ئېلىۋالغانىكەن. لېكىن كېيىنكى ۋاقىتلاردا مۇشۇ باشقا مىللەتلەرگە ئائىت بولغان بۇ مىتلەر، بۇ بەزى كىشىلەر، شۇ ۋاقىتتا خەنزۇلار ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، يەنى بەزى ئېتنىك گۇرۇپپىلار خەنزۇلىشىپ كەتكەندىن كېيىن، ئۇلارنىڭكى مىتلىرىمۇ خىتايلارنىڭ بولۇپ قالغان ئەمدى. ئەسلىدە خىتاينىڭ بولمىغان مىتلەر كېيىنكى ۋاقىتلاردا خىتايلارغا باغلىنىپ كەتكەن. كېيىن بۇ مىتلەر مۇشۇ خىتاي ئەدىبلەر تەرىپىدىن قايتىدىن ئىشلىنىپ، ما خۇاڭدى دېگەن كىشى ئەمدى ئىلاھلاشتۇرۇلۇۋەتكەن. يەندى ۋە خۇاڭدى دېگەن كىشىلەر ئىلاھلاشتۇرۇلغان. بۇ بىر نورمال بىر مەسىلە ئەمدى، مىتولوگىيەدە بولۇشى مۇمكىن. لېكىن ما خۇاڭدىنى خىتايلار ئىلاھلاشتۇرۇپ، مۇشۇ خىتاي ئىلاھلار سىستېمىسىدا ھەممە ئىلاھتىن ئۈستۈن تۇتۇلغان، ئۈستۈن دەپ قارالغان ۋە شۇنىڭ بىلەن بىللە يەنە بۇ ئىلاھلاشتۇرۇلغان بۇ خۇاڭدى شەرقىي تۈركىستان زېمىنىدىكى مۇشۇ كۇئېنلۇن تېغىغا جايلاشتۇرۇلغان ئەمدى. مەسىلە بۇ يەردە ئەمدى بىزنى مۇناسىۋەت قىلىدىغان، بىز دېمەكچى بولغان مەسىلە مۇشۇ يەردە ئەمدى. نېمە ئۈچۈن خىتايلار بۇ خۇاڭدىنى كۇئېنلۇنغا تېغىغا يەرلەشتۈردى دېگەن مەسىلە ئەمدى. بۇنى ئىزاھلاش، بۇنى چۈشىنىش لازىم، چۈشەندۈرۈش لازىم. ماۋۇ كۇئېنلۇن تېغى ئەمدى. كۇئېنلۇن تېغى نورمالدا مۇشۇ پامىر تاغ ئېگىزلىكىدىن باشلىنىدىكەن. ۋە پامىر ئېگىزلىكىدىن باشلاپ، شۇ تىبەتتىن ۋە شەرقىي تۈركىستاندىن ئۆتۈپ، چىڭخەيگىچە ئۇزۇلغان، سوزۇلغان بىر تاغ ئەمدى. 2500 كىلومېتىرلىك بىر تاغ، ئۇزۇن بىر تاغ. ۋە بۇ ئارىدا تەبىئىي مۇز تاغ، ئۇ بىزنىڭ شەرقىي تۈركىستاندىكى مۇز تاغ، چىمەن تاغ، ئارغۇ تاغ دېگەن تاغ تىزىملىرى مۇشۇ تۇتۇشۇپ كەتكەندە، شۇڭا بۇ كۇئېنلۇن تېغىغا ئۇيغۇرچىدا قۇرۇم يادا قاراقۇرۇم ياكى بولمىسا كۇئېنلۇن دەپ ئاتالماقتا ھازىر. قاراقۇرۇم، كۇئېنلۇن، بۇلار مۇشۇ تاغنىڭكى ئىسىملىرى ھازىر ئىشلىتىلىۋاتقان. ئەمدى بۇ تاغدا، بۇ خىتايلار بۇ تاغدا ناھايىتى بىر مىتولوگىيەلىك بىر مۇھىت يارىتىپ، مۇشۇ خىتايلارنىڭكى ئىلاھلىرىنى مۇشۇ تاغقا يەرلەشتۈرۈۋەتكەنىكەن. يەنى بۇ يەردە 12، بۇ تاغنىڭ ئۈستىدە 12 ساراي بار. بۇ 12 سارايدا مۇشۇ بەش تەرەپنىڭكى تەڭرىلىرى مۇشۇ سارايدا ياشىغانىكەن. بۇ بەش تەرەپ دېگەن ۋاقىتتا مۇشۇ شەرق تەرەپنىڭ تەڭرىسى بار، شىمال تەرەپنىڭ تەڭرىسى بار، غەرب تەرەپنىڭ تەڭرىسى، بىردە جەنۇب تەرەپنىڭ تەڭرىسى، بىردە مەركىزىي تەرەپنىڭ بىر تەڭرىسى بار. نورمالدا باشقا سىستېمىلاردا تۆت تەرەپ دەپ، تۆت تەرەپ مۇھىم. تۈركلەردە تۆت تەرەپ مۇھىم بىر ئېتىقاد بار. دۇنيا تۆت تەرەپتىن، دۇنيا تىك تۆتكەن شەكىلدە دەپ تەسەۋۋۇر قىلىنغان. شۇڭا دۇنيانىڭ تۆت تەرىپى بار. ھەر تەرەپنىڭ بىر تەڭرىسى بار. ما خىتاي مەدەنىيىتىدە بۇنىڭ مەركەزمۇ شۇ تەرەپنى قوشىدىغانلىقى ئۈچۈن بەش تەرەپ بولۇپ قارالغان. شۇڭا بۇ 12 ئىلاھ بۇ كۇئېنلۇن تېغىدا يارىتىلغان بىر مىتولوگىيەلىك بىر مۇھىتتا بىر سارايغا ئەمدى يەرلەشتۈرۈلگەنىكەن. بۇنىڭ سەۋەبى نېمە دېگەن ۋاقىتتا، ئەمدى بۇنى ئىزاھلاپ ئۆتىمەن بىرازدىن. بۇ خۇاڭدى دېگىنى مۇشۇ ئەمدى ئەسلىدە بۇ تارىخىي بىر كىشى، كېيىن ئىلاھلاشتۇرۇلۇۋەتكەن، كېيىن بۇنىڭ قايتىدىن تارىخىي بىر شەخس ھالىگە كەلگەنلىكىنى مەن ئىزاھلاپ ئۆتىمەن. مەسىلەن، بۇ ئالدى بىلەن كۇئېنلۇنغا يەرلەشتۈرۈلگەن بۇ تەڭرى شەكلىدىكى، ئىلاھ شەكلىدىكى خۇاڭدى كېيىنكى ۋاقىتلاردا مۇشۇ خەن سۇلالىسى ۋاقتىدا سىماچيەن تەرىپىدىن تەكرار تارىخىي شەخس قىلىپ ئۆزگەرتىپ ئويدۇرۇلغان، ئۆزگەرتىپ يېزىلغان. ۋە ئۇ سىماچيەن بۇ، مەسىلەن، بۇ تارىخنامە دېگەن كىتابىنىڭكى شۇ بەش ئىمپېراتورنىڭ نەسەبنامىسى دېگەن قىسمىدا مۇشۇ خۇاڭدىنى قايتىدىن تارىخىي شەخس دەپ قەيت قىلغان ۋە ئۇنى مۇشۇ خىتايلارنىڭ تۇنجى جەددى، يەنى مۇشۇ خىتايلارنىڭ بوۋىسى دەپ كۆرسەتكەن. شۇنىڭ بىلەن مۇشۇ خىتايدا مۇشۇ تەڭرىلەرنىڭ ياكى ئىلاھلارنىڭ بېشىدا شۇ خۇاڭدى بولغان ياكى بولمىسا خىتاي پادىشاھلارنىڭكى ئىچىدە خۇاڭدى باشتا بولغان بىر بەش ئىمپېراتور نەسەبنامە سىستېمىسى ئوتتۇرىغا چىقىرىلغان. بۇنىڭ نەتىجىسى نېمە بولغان دېگەن ۋاقىتتا، مۇشۇ خىتايدىكى مىللەتلەرنىڭكى جەددىنى مۇشۇ خۇاڭدىغا باغلايدىغان بىر تارىخ سىستېمىسى ئوتتۇرىغا بەرپا قىلىنغان. بۇ ئىنتايىن مۇھىم. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، مۇشۇ تارىخ سىستېمىسى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، نۇرغۇن خىتاي تارىخىدا قۇرۇلغان نۇرغۇن سۇلالىلەر بار. شاڭ، شا، شاڭ، جو دېگەندەك نۇرغۇن سۇلالىلەر بار. بۇلارنىڭكى كېيىن بۇ سۇلالىنىڭكى ھۆكۈمرانلىرى، پادىشاھلىرى ئۆزلىرىنى مۇشۇ خۇاڭدىنىڭكى ئەۋلادى دەپ كۆرسىتىشكە مەجبۇر بولغان. ئەگەر بۇنى شۇنداق دېمىسە، ئۆزىنىڭ سويىنى، ئەگەر ئۆزىنىڭ نەسەبنامىسىنى خۇاڭدىغا باغلىمىسا، ئۇنىڭكى سىياسىي ئورنى ئېتىراپ قىلىنمىغان. شۇڭا ھېلىقى بۇ خىتايدىكى، خىتاي بولسۇن ياكى خىتاي بولمىسۇن، خىتايدا قۇرۇلغان نۇرغۇن دۆلەتلەرنىڭكى ھۆكۈمدارلىرى شۇ خىتايدا سىياسىي جەھەتتىن ھېلىقى قانۇنلىشىش، يەنى ئېتىراپ قىلىنىش ئۈچۈن ئۆزىنىڭكى مۇشۇ جەددىنى، نەسەبنامىسىنى، نەسەبىنى مۇشۇ خۇاڭدىغا باغلايدىغان بىر ئەنئەنە شەكىللەنگەن. شىمدى بۇ يەردە شۇ، ئەمدى خىتايلار مۇشۇ تارىخىي شەخس بولغان خۇاڭدىنى مۇشۇ ئالدى بىلەن ئىلاھلاشتۇرۇپ، خىتايدىكى باشقا ئىلاھلارنى خۇاڭدىغا باغلىۋالغان. كېيىن ئىلاھ دەپ قارالغان مۇشۇ خۇاڭدىنى قايتىدىن تارىخىي شەخسكە ئايلاندۇرۇپ، مۇشۇ ئىمپېراتورلارنى، خانىدانلارنى ۋە پادىشاھلارنى ئۇنىڭغا باغلىغان. بۇ يەردە سىياسىي مەقسەت ناھايىتى ئېنىق. بۇ يەردە خىتايلار مۇشۇ مىتلەرنى ئۆزلىرىنىڭكى سىياسىي مەقسىتى بويىچە قايتىدىن ئىشلەپ، قايتىدىن ئىشلەپ، بۇ خىتاينىڭ سىياسىي بىرلىكىنى ئەمەلگە ئاشۇرۇشقا تىرىشقان. بۇ يەردە بۇ مىساللار ناھايىتى ئېنىق. خىتايلار بۇلارنى سىياسىي مەقسەت بىلەن قايتىدىن ئۆزگەرتىپ، ئويدۇرۇپ دېگەندەك، شۇنداق ئوتتۇرىغا چىقارغان نەرسىلەر. يەنە بىرسى، مەسىلەن، ئەڭ ئاددىي بىر مىسال، شەنخەجىڭ دېگەن بىر كىتاب بار، ناھايىتى قەدىمدە يېزىلغان. شۇ كىتابتا شىمالىي تۈركلەرنىڭكى بىر دۆلىتى بار. خۇاڭدىنىڭكى نەۋرىسى شىجۈن مۇشۇ شىمالىي تۈركلەر ئارىسىدا تۇغۇلغان دەپ قەيت قىلىنغان. بۇنىڭكى مەقسىتى نېمە دەپ ۋاقىتتا، شۇ، يەنى خۇاڭدى ئارقىلىق مۇشۇ تۈركلەرنىمۇ شۇ ئۆزىگە تەۋە قىلىپ كۆرسىتىش مەقسىتىگە يەتكەن خىتايلار. شۇڭا مەسىلەن، كۈلتىگىن ئابىدىسىنىڭكى بىر يۈزىدە خىتايچە تېكىست بار، شۇ خىتايچە تېكىستتىمۇ ئاشۇنداق بىر نېمە بارچۇ، مۇشۇ كۆتۈرلەرنىڭكى ھۆكۈمدارلىرى بىزنىڭ نەسلىمىزدىن ئىدى. ئۇلار شۇ دەسلەپتە خىتايدىن چىقىپ، شۇ شىمالدىكى دالالارغا كەتكەن دېگەن بىر ئىبارە بار. كۆتۈرلەرنىڭكى ھېلىقى، كۆتۈرلەرنىڭكى ھۆكۈمدارلارنىمۇ شۇ خىتاينىڭ سويىدىن دەپ قارايدىغان نېمىسى بارمۇ؟ ئەنئەنىسى شۇنداق. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، شۇ خۇاڭدى ئارقىلىق ھەممىسىنى شۇ خىتايغا، مەركەزگە باغلىۋەتكەن. بۇلارنىڭكى، شۇڭا بۇلار بۇ يەردە سىياسىي مەقسەت ناھايىتى ئېنىق. بۇنى باشقا، يەنە باشقا مىساللار ئارقىلىقمۇ كۆرسىتىش مۇمكىن. مەسىلەن، شىۋاڭمۇ مەسىلەن. بۇمۇ ئىككىنچى بىر مىسال. بۇ شىۋاڭمۇ دېگىنى، بىز ھەممىمىز بىلىمىز، نورمال خىتايلاردا، خىتايلارنىڭكى ئانىسى ھەمدە خۇاشيا مىللەتلىرىنىڭكى ئانىسى دەپ قارىلىدۇ. بۇ خىتايچە بۇنىڭ شىۋاڭمۇ دەيدۇ. ۋاڭمۇ دەپ قەيت قىلىنغان بەزى يەرلەردە. ئۇيغۇرچە نېمە دەيدۇ دېگەن ۋاقىتتا، ئۇيغۇرلار بۇنىڭغا كورغار ئانا، كورغار ئانا ياكى غەربىي خان ئانا دەپ ئاتايدىكەن. بۇ قەدىمكى خىتاي يېزىقلىرىدا شىمۇ، يەنى غەربنىڭكى ئانىسى دەپ قەيت قىلغان. بۇ خىتايلار ئارىسىدا بۇ شىۋاڭمۇ، يەنى غەربنىڭ خان ئانىسى دەپمۇ ئاتالغان. خىتاي مىتولوگىيىسىدە مۇشۇ مۇقەددەس ئىلاھلارنىڭ بىرى مۇشۇ شىۋاڭمۇ ئەمدى. دەسلەپتە بۇنىڭ بۇ تارىخىي ئارقا كۆرۈنۈشى قىزىقارلىق. بۇ شىۋاڭمۇ ئەسلىدە بىر يېرىم ئادەم، يېرىم ھايۋان، يەنى يېرىم جانىۋار قىياپىتىدە تەسۋىرلەنگەن بىر، يەنى رۇڭ، چاڭ ۋە رۇڭ قەبىلىلىرىنىڭكى بىر نېمىسى، رەئىسى. كېيىن بۇ خىتايلار بۇنى ئادەم قىياپىتىدە تەسۋىرلەپ، ئىلاھلاشتۇرغان ئەمدى. كېيىن بۇ ئىلاھلاشتۇرۇلغاندىن كېيىن بۇنىڭ قولىغا ئۆلۈمسىزلىك دورىسىنى تۇتقۇزۇپ، بۇنىمۇ ئاشۇ خۇاڭدىغا ئوخشاش، يەنى كۇئۇنلۇن تاغىدىكى مىتولوگىيەلىك سارايغا جايلاشتۇرۇلغان. بۇ يەردە مەسىلە نېمە دېگەن ۋاقتىدا، بۇنىڭ قولىدىكى ئۆلمەسلىك دورىسى، يەنى ئۆلۈمسىزلىك دورىسى دەيمىز. ئەگەر خىتايدا، ئەگەر مەڭگۈ ياشاشنى ئارزۇ قىلىدىغان ھۆكۈمدارلار، كىشىلەر بولسا، چوقۇم مۇشۇ غەربىي دىيارغا بېرىپ، مۇشۇ شىۋاڭمۇ بىلەن كۆرۈشۈپ، شۇنىڭكى قولىدىكى ئۆلمەسلىك دورىسىنى ئېلىشى لازىم، ئىچىشى لازىم. شۇ ۋاقىتتا ئۇ مەڭگۈ ياشىيالايدۇ. مۇشۇنداق بىر نەرسىنى ئوتتۇرىغا قويۇپ، بۇنى تەڭرى تاغىغا، ھېلىقى كۇئۇنلۇن تاغىغا يەرلەشتۈرگەندە، كېيىن ھېلىقى ماۋۇ جو سۇلالىسىنىڭكى خانى جوۋاڭمۇ، جومۇۋاڭ مۇشۇ غەربىي دىيارغا كېلىپ، ياۋچى دېگەن يەردە مۇشۇ شىۋاڭمۇ بىلەن كۆرۈشكەنكەن. ئەمدى بۇ ياۋچى دېگەن كۆل نەدە دەپ سورىغاندا، كېيىنكى تەتقىقاتچىلار بۇ ياۋچى دېگەن كۆلنىڭ ھازىرقى مۇشۇ تيەنچى كۆل ئىكەنلىكىنى ئوتتۇرىغا چىقارغان. يەنى ھازىرقى، ئاساسەن مۇشۇ تيەنچى كۆلىنىڭ ياۋچى كۆل ئىكەنلىكى ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بۇ زاتەن بۇ نەنسەننىڭ جەنۇبىدىكى بىر كۆلغۇ ئەمە. مەن ئۇ يەرگە بېرىپ باقمىغان، لېكىن شۇ يەردە. تيەنچى دەيدۇ بۇ يەردە. مانا ساياھەت رايونى بۇ يەر. مۇشۇ يەردە شىۋاڭمۇ مۇشۇ يەردە شۇ جومۇۋاڭ بىلەن كۆرۈشكەنكەن. جومۇۋاڭ مۇشۇ يەرگە كېلىپ شىۋاڭمۇ بىلەن كۆرۈش، زىيارەت قىلىپ كەتكەنكەن. ناھايىتى يېقىن بىر نېمىسى، مۇناسىۋىتى بار دەپ يازغان ئەمدى، بايان قىلغان خىتاي ھېكايىلىرىدە. يەنە بىرسى مۇشۇنداق تابلولار بار، خىتايلار تەرىپىدىن يېزىلغان. بۇ يەردە شىۋاڭمۇ ئەتراپىدا ئۇسسۇل ئويناۋاتقان بۇلارنىڭ ھەممىسى مۇشۇ ما كۆل، مۇشۇ تيەنچى كۆلى ئەمدى. بوغدا كۆلىمۇ دەيمىزغۇ ئۇيغۇرچىدا بۇنىڭغا. شۇڭا بۇ يەر نېمە ئۈچۈن مۇنداق بولدى دېگەن ۋاقىتتا، خىتايلار مۇشۇنداق خۇاڭدى، شىۋاڭمۇ دېگەندەك مىتولوگىيەلىك كىشىلەرنى يارىتىپ، شەرقىي تۈركىستان زېمىنىگە جايلاشتۇرۇۋەتكەندە، بۇ يەرگە ئەمدى قەدىمدىن تارتىپ بۇ شەرقىي تۈركىستان خىتايلارنىڭكى بىر نىشان قىلغان بىر زېمىنى بولۇپ قالغان. يا بۇ شىۋاڭمۇنىڭ قولىغا ئۆلمەسلىك دورىسىنى بېرىپ قويسىڭىز، ئۇ ۋاقىتتىكى خىتايلار شۇ ئۆلمەسلىك ئۈچۈن مۇشۇ يەرگە كېلىش لازىمدە، مەجبۇر بولىدىغان گەپ. شۇڭا مۇشۇ مىتلار ئارقىلىق خىتايلارنىڭكى دىققەت ئېتىبارىنى مۇشۇ شەرقىي تۈركىستانغا قاراتقان، قەدىمدىن تارتىپ بۇ خىتايلار. بۇمۇ، بۇنى نېمە، قانداق قىلالىغان دېسە، شۇ مىتلار ئارقىلىق قىلالىغان. بۇلار بەكمۇ مۇھىم مەلۇماتلاركەن. بۇ ئۆلكە بىلەن شەرقىي تۈركىستاننى باغلاشتۇرۇۋەتكىنىمۇ ناھايىتى ھەقىقەتەن ئىستراتېگىيەلىك بىر مەقسەتكەندە. بۇ ناھايىتى ئېنىق، ئەمدى بۇ سىياسىي مەقسەت ناھايىتى ئېنىق. بۇنىڭكى باشقا مىساللىرىمۇ بار. مانا نېمىدىكى شارژى تۈگەپ قېلىۋاتىدۇ، مەن باغلىۋېتەي. ئەيكى بۇيرۇماڭلار. ئەمدى بولدى. شۇڭا بۇ ئىستەر مەيلى خۇاڭدى بولسۇن، مەيلى شىۋاڭمۇ بولسۇن، خىتايلار بۇلارنى شۇ مەقسەتلىك شەكىلدە بۇ يەرگە ئورۇنلاشتۇرغان. كېيىنكى ۋاقىتلاردا مانا بەزى تەتقىقاتچىلار بۇ خىتاينىڭكى مۇشۇ كېيىنكى ۋاقىتلاردا مۇشۇ شىۋاڭمۇ، جومۇۋاڭ، شۇ سۇنۋۇكۇڭ دېگەندەك مۇشۇ مىتولوگىيەلىك قەھرىمانلار ھەققىدىكى مىتلەرنى قايتىدىن يېزىپ، ئويدۇرۇپ دېگەندەك يېڭىدىن مۇشۇ سىياسىي مەقسەتكە يېتىشكە تىرىشىۋاتقانلىقىنى يېزىۋاتىدۇ. بۇمۇ مۇھىم بىر. ھازىرمۇ بار، بۇ بەزى نەرسىلەرنى ئۆزگەرتىش ئارقىلىق بۇ يەرلەرنى شەرقىي تۈركىستاننىڭكى قەدىمدىن بېرى مۇشۇ خىتاينىڭكى زېمىنى دېگەن نېمىنى، چۈشەنچىنى پەيدا قىلماقچى بولۇۋاتىدۇ. شۇڭا بۇ يەردە ناھايىتى ئېنىق، سىياسىي مەقسەت ئېنىق. يەنە بىرسى، بۇ شىۋاڭمۇ بىلەن مۇناسىۋەتلىك مۇنداق بىر مەلۇماتمۇ بار. بۇ چىن ۋە خەن سۇلالىسى دەۋرىدە مۇشۇ شىۋاڭمۇغا شۇ بەرىكەت تىلەش ۋە بالا تىلەش ئۈچۈن شۇ ساداقا ئاداق بېرىلگەن ئىكەن. بۇ شىۋاڭمۇدىن بەرىكەت ۋە بالا تىلەش مەسىلىسى بىزنىڭكى تۈرك مەدەنىيىتىدىكى، ئۇيغۇر مەدەنىيىتىدىكى ئۇماي بىلەن ئوخشاپ كېتىدىكەن. شۇڭا ھازىرقى تەتقىقاتچىلار مۇشۇ شىۋاڭمۇنى مۇشۇ تۈرك مەدەنىيىتىدىكى شۇ ئۇماي ئانا ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. بۇمۇ ناھايىتى مۇھىم بىر مەلۇمات. ئەمدى بۇ شىۋاڭمۇ نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا ئۇماي ئانا، يەنى تۈرك مەدەنىيىتىدە ئۇماي ئانىمۇ مۇشۇ بەرىكەت ئىلاھەسى، يەنە بىرسى مۇشۇ بالا چاقىلارنى، ھامىلىدار خانىملارنى قوغدايدىغان، ھىمايە قىلىدىغان بىر ئىلاھە ئەمدى. شۇڭا ھېلىقى ھەم بالا تىلەش، ھەم ھامىلىدار ئاياللارنى قوغداش ۋە بەرىكەت بېرىش، بەرىكەت يارىتىش دېگەندەك مەسىلىلەردە ما شىۋاڭمۇ بىلەن ئوخشاش فۇنكسىيونغا ئىگە ئەمدى. فۇنكسىيىسىگە ئىگە. شۇڭا ھېلىقى بۇ ئىككىسى ئوتتۇرىسىدا ھېلىقى مۇشۇنداق بىر نېمە بولغانلىقى ئۈچۈن، پاراللېللىك ۋە ئوخشاشلىق بولغانلىقى ئۈچۈن، ئورتاقلىق بولغانلىقى ئۈچۈن، بىزنىڭ بەزى ئۇيغۇر تەتقىقاتچىلىرىمىز، مەسىلەن، ئۇچقۇنجان ئۆمەر دېگەندەك، بۇ شىۋاڭمۇنى شۇ ئۇماي ئانا دەپ ئوتتۇرىغا قويغان. بۇمۇ مەسىلىنىڭ بىر تەرىپى. چۈنكى بۇنىڭ بىر ئاساسى يوق ئەمەس، مېنىڭچە. چۈنكى بۇ مەيلى ئۇماي بولسۇن، مەيلى بۇ شىۋاڭ بولسۇن، ئەسلىدە بىر تارىخىي شەخس، كېيىن بۇلار ئىلاھلاشتۇرۇلغان. ئۇماي ئانىنىڭمۇ شۇ بۇرۇنقى ناھايىتى چوڭ بىر قەبىلىنىڭ بىر باشلىقى ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغان بەزى مەنبەلەرمۇ بار. يەنى دېمەكچى بولغىنىم شۇ، شىۋاڭمۇ بولسۇن، خۇاڭدى بولسۇن، خىتاي ئەمەس بۇلارنىڭكى ئېتنىك كېلىپ چىقىشى. لېكىن بۇلارنى خىتايلاشتۇرۇپ، قايتىدىن ئۆزگەرتىپ، ئويدۇرۇپ دېگەندەك، بۇلار ئارقىلىق شۇ مىتلەرنى، يەنى مۇشۇلار ئارقىلىق يەنە شۇ بەزى نىشان قىلىنغان مىللەتلەرنى، جەمئىيەتلەرنى ئۆزىگە قارىتىشقا تىرىشقان. بۇنى بىلىشىمىز لازىم. يەنە بىرسى قىزىق تەرىپى، مۇشۇ شىۋاڭمۇ يەنە خۇاڭدىغا ئوخشاشلا يەنە نېمە، كۇئېنلۇن تېغىغا جايلاشتۇرۇلغان. بۇ يەردە يەنى خىتاينىڭكى تۈركىستان توپراقلىرىنى قەدىمدىن تارتىپ نىشان قىلغانلىقىنى كۆرگىلى بولىدۇ. يەنە بىرسى، بۇ خىتاي مەنبەلىرىدە بۇ شىۋاڭمۇنىڭ كېلىپ چىقىشى ھەققىدە بەزى نەرسىلەر بار، مەلۇماتلار. بۇ چاڭ، رۇڭ دېگەن قەبىلىلەر بار، غەرب تەرەپتە، غەربىي شىمال تەرەپتە ياشايدىغان. بۇ چاڭ، رۇڭ دېگەن قەبىلە، قەۋملەر ھازىرقى تىبەتلەرگە يېقىنراق ئەمدى. ئۇنىڭ ئىچىدە تۈركلەرمۇ بار، ئەلۋەتتە. غەربىي رۇڭ دېگەن قەبىلىلەر ئىچىدە بار، تۈركلەرمۇ بار. ئاساسەن كۆپرەك تىبەتلەر ئىپادىلىنىدۇ بۇ چاڭ ۋە رۇڭ دېگەن تېرمىن ئارقىلىق. جۇڭلار. ھە، جۇڭ، رۇڭ، جۇڭمۇ دەيمىز، ھە، خىتايچە رۇڭ دەپ نېمە قىلدى، ئېيتىلىدىكەن. شۇڭا ھېلىقى بەزى تەتقىقاتچىلار بار، بۇ ھەتتا ما بابىلوندىكى ئىلاھە ئىشتار ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويغانلارمۇ بار. نەدىن قارىسىڭىز، بۇ شىۋاڭمۇ خىتاي ئەمەس. يەنى كېلىپ چىقىشى باشقا مىللەتلەرگە ئائىت بىر مىتولوگىيەلىك بىر قەھرىمان. كېيىن خىتايلار بۇنى پايدىلىنىپ كەتكەن. ئۆزگەرتىپ دېگەندەك، بۇنى مەقسەتلىك شەكىلدە ئۆزگەرتىپ، مەقسەتلىك بىر شەكىلدە، ئىستراتېگىيەلىك بىر شەكىلدە بۇنى ئىشلىتىش ئارقىلىق شۇ يەردىكى مىللەتلەرنى ئۆزىگە قارىتىشقا تىرىشقان. بۇنى يەنە بىرسى، مەسىلەن، بەزى جومۇۋاڭ غەربىي دىيارغا كېلىپ، مۇشۇ شىۋاڭمۇ بىلەن كۆرۈشكەن ۋاقتىدا، شىۋاڭمۇنىڭ جومۇۋاڭغا بەزى سوۋغىلار بەرگەنلىكىنى يازىدۇ خىتاي مەنبەلىرى. بۇ سوۋغىلارنىڭ ئىچىدە خەيرلىك خەرىتە دەيدىغان بىر سوۋغا بار. بۇ خەرىتە مەسىلىسى مۇھىم بۇ يەردە. مىلادتىن بۇرۇنقى ناھايىتى 10-يۈزيىللار، ناھايىتى بۇرۇنقى ۋاقىتلاردا خىتايلار مۇشۇ شەرقىي تۈركىستان بىلەن خېلى نېمە قىلغانىكەن. شىۋاڭمۇ. بۇ ئويدۇرما تەبىئىي. بۇ ئەمەلىيەتتە شۇنداقمۇ دېگەن ۋاقىتتا ئۇنداق بولۇشى ناتايىن. ئەمما بۇ مىتلەر ئارقىلىق بۇنى ئويدۇرۇپ چىقىپ، ئاشۇ زېمىننى بىزنىڭ زېمىن دېيىشكە ئۇرۇنۇۋاتقان گەپتە بۇ يەردە مەسىلە. مالۇم، مەن ئەمدى بۇ پۈتۈنلەي ھېلىقى ئۇنىڭدىن كېيىن ھېلىقى ئويدۇرغان تارىخ، يېزىپ چىققان، ياساپ چىققان نەرسىلەر. ئەمەلىيەتتە مۇشۇ دەۋرلەرنىڭ ھەممىسىدە ئۇيغۇرلارنىڭ ئۆزىگە خاس، تۈركلەرنىڭ، ھونلارنىڭ ئۆزىنىڭ مۇستەقىل دۆلەتلىرى بولغان. شۇنداققۇ؟ شۇ، شۇ، شۇنداق. ئۇ خانلىقلار ياكى ئۇ دۆلەتلەر ياشاۋاتقان ۋاقىت. ئەمما يەنە بىر تەرەپتىن ناھايىتى ئۇزاق كەلگۈسىنى ئويلاپ، ئۇلار مۇشۇ مىت بىلەن بىرلەشتۈرۈپ، ئۇزاق نېمىنى، مەقسىتىنى شۇ چاغلاردا پىلانلاپ قويغان دەپ ئېيتىشقا بولامدۇ؟ شۇ، شۇنداق دەپ قارايمىز. چۈنكى، مەسىلەن، بۇ شىۋاڭمۇنىڭ قولىدىكى ئۆلۈمسىزلىك دورىسى ئىنتايىن مۇھىم. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، شۇ ۋاقىتتا بۇ ئارقىلىق شۇ تۈركىستان مۇشۇ خىتايلارغا نىشان قىلىپ كۆرسىتىپ بېرىلگەن. ئۇنىڭ يەنە بىرسى، بۇ خىتاينىڭكى تەقدىرى مۇشۇ تۈركىستانغا باغلانغان دەپ قاراش مۇمكىن. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، ئۆلۈمسىزلىك، ئۆلمەسلىك دورىسى ئىنتايىن مۇھىم. چۈنكى خىتايلار ئۆلمەسلىك ئۈچۈن چوقۇم شۇ غەربىي دىيارغا بېرىش لازىمدە. شىۋاڭمۇنىڭ قولىدىن ئۆلۈمسىزلىك دورىسىنى ئىچىش لازىم. بۇ ھازىرقى ئەھۋالغا ئەگەر ھېلىقى ماسلاشتۇرۇپ ئانالىز قىلساق، خىتايلارنىڭكى ھازىرقى ئەھۋالىمۇ شۇنداق. خىتايلار ئۆزىنىڭ كەلگۈسىنى مۇشۇ تۈركىستانغا باغلايدۇ ھازىرمۇچۇ. يىپەك يولى مەسىلە، قۇشاق يول پروژىسى، ھازىر بىزنىڭ بېشىمىزغا كېلىۋاتقان پالاكەتلەرنىڭكى ئاستىدا مۇشۇ بار ئەمدى. مۇشۇ تۈركىستاننى، شۇ ئۆز خىتاينىڭكى كەلگۈسىنى، ھايات-ماماتلىق بىر نېمىسى ئەمدى. مۇشۇ خىتاينىڭكى تەقدىرى بىلەن مۇناسىۋەتلىك ناھايىتى ئىنتايىن مۇھىم بىر رايون، بۇ تۈركىستان رايونى. چۈنكى خىتاي شەرققە كېڭىيىپ بارالمايدىكەن. شەرققە قاراپ كېڭىيەلمەيدۇ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، شەرقتە نېمە بار؟ دېڭىز بار. نەگە قاراپ كېڭىيىدۇ دېگەن ۋاقىتتا، پەقەتلا شۇ غەرب تەرەپ كۆرسەم، بۇ تۈركىستان تەرەپكە كېڭىيەلەيدۇ بۇلار. شۇڭا بۇلار ھېلىقى كېڭىيەلمەي قالسا، مەلۇم بىر جۇغراپىيەدە قېلىپ قالسا، ھېلىقى كەلگۈسىدە بۇلارنىڭكى ياشاش ئىمكانى بولماسلىقى مۇمكىن. شۇڭا ھېلىقى خىتاي ئۆزىنىڭكى ئۇزۇن سۈرە، ئۇزۇن مۇددەت ھېلىقى ياشىشى، تەرەققىي قىلىشى دېگەندەك مۇھىم ئىستراتېگىيەلىك نىشانلارنى مۇشۇ شەرقىي تۈركىستان ۋە تۈركىستان رايونىغا باغلاپ چۈشىنىۋاتقانلىقى يادا مۇشۇنىڭغا باغلاپ ھېلىقى سىياسەت يۈرگۈزۈۋاتقانلىقىنى بىز بۇ يەردە كۆرەلەيمىز. شۇڭا بۇلارنىڭكى مەقسىتى شەرقىي تۈركىستان ۋە تۈركىستان، شەرقىي تۈركىستانلا ئەمەس، تۈركىستان بۆلگەسىنىمۇ، رايونىنىمۇ كەلگۈسىدە قولغا كىرگۈزۈش نىشانى بار. شۇڭا بۇنى چۈشىنىشىمىز لازىم. بۇنى ھازىرقى خىتايلارلا ئەمەس، بۇرۇنقى خىتايلارمۇ مۇشۇ مىتلار ئارقىلىق بۇلارنى، مۇشۇ ئۇچۇرنى، مۇشۇ مېساژنى قالدۇرۇپ كەتكەن. مەسىلەن، ھازىر ئەمدى يەنە بىرسى سۇن ۋۇكۇڭ مەسىلە. بۇمۇ ھەممىمىز بىلىمىز، بۇ سۇن ۋۇكۇڭ مايمۇن پادىشاھ دەيمىز، نېمىدىمۇ، مايمۇن كىرال دەيدۇ تۈركچىدە. يەنى بۇ سۇن ۋۇكۇڭ مەسىلىسىمۇ شۇنداق. قارىساڭلار، بۇ مىڭ سۇلالىسى ۋاقتىدا ياشىغان بىر يازغۇچى بار. ۋۇ چىڭەن دەيدىغان. شۇ ئادەم بىر غەرب ساياھەت دېگەن بىر رومانى بار. شۇ روماندا بىر يېرىم ئادەم، يېرىم مايمۇن شەكلىدە تەسۋىرلەنگەن بىر ئوبراز ئەمدى، ئەدەبىي ئوبراز. ئەسلىدە بۇنىڭكى باشقا ھېكايىسىمۇ باركەن. يەنى بۇ 72 خىل قىياپەتكە كىرەلەيدىغان قابىلىيەتكە ئىگە بىر مىتولوگىيەلىك بىر قەھرىمان. بىر تاغدا 500 يىل مۇشۇ قامىلىپ قالغان گەپكەندە، 500 يىلدىن كېيىن مۇشۇ ماۋۇ بۇددا راھىبى تاڭسىڭ تەرىپىدىن قۇتقۇزۇۋېلىنغان. بۇ تاڭسىڭ غەربكە مۇشۇ بۇددا نوملىرىنى ئېلىپ بېرىش ئۈچۈن ماڭغان ۋاقىتتا شۇ يېنىغا سۇن ۋۇكۇڭنىمۇ ئېلىۋالغانىكەن. سۇن ۋۇكۇڭ مۇشۇ يولچىلىق سەپەر جەريانىدا تاڭسىڭنى نۇرغۇن قېتىم مۇشۇ خەيم-خەتەردىن قۇتقۇزۇپ قالغانىكەن. شىمدى بۇ ئەمدى بىر رومان، بىر ئەدەبىي ئوبراز، بۇ مىتولوگىيەلىك بىر قەھرىمان دەپ قارىلىدىغان بىر نەرسە بۇ سۇن ۋۇكۇڭ. ھەقىقىي بىر نېمىسى يوق، تارىخىي بىر نېمىسى بولمىغان نەرسىدە. ئەمدى بۇنى، شىمدى بۇنى خىتايلار قانداق قىلغان دېسىڭىز، بۇ مىتولوگىيەدىكى بىر قەھرىماننى، بىر ئەدەبىي ئوبرازنى خۇددى تارىختا ياشىغان بىر كىشى ئوخشاش ھەيكەللەرنى ياساپ، مۇشۇ تۇرپان رايونىغا، ئۇنىڭدىن كېيىن باشقا رايونلارغا مۇشۇ ھەيكەللەرنى تىكلىۋەتتى بۇلار. ھازىر تۇرپاننىڭ نۇرغۇن يەرلىرىدە بۇنىڭ مۇشۇنداق ھەيكەلنى كۆرەلەيسىز. مۇشۇ سۇن ۋۇكۇڭ بىلەن مۇناسىۋەتلىك نۇرغۇن تۇرىستىك نەرسىلەر بار، ھەدىيەلەر ئىشلەپ چىقىرىلدى. خۇددى بىر ياشىغان بىر كىشىدەك، تارىخىي بىر، تارىختا ياشىغان بىر كىشىدەك مۇئامىلە قىلىپ، بۇنى ھەيكەلدىن تىكلىۋەتكەن گەپ. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، بۇ يەردە بىزنىڭ قەدىمدىن بېرى بىزنىڭ زېمىن دېمەكچى ئەمدى، ئاساس نېمىسى، مەقسىتى. يەنە بىرسى، مەسىلەن، مايدا، ماۋۇ شۇ بىر گېزىتتە چىققان بىر رەسىم. بۇ يەرگە قارىسىڭىز، مانا كۆرسىتىپ، مۇشۇنداق كۆرسەتسەم بولىدۇ. بۇنى بىر تۇرپاندىكى بىر تاغدا سۇن ۋۇكۇڭنىڭكى بىر نېمىسى تېپىلدى، ھەيكىلى تېپىلدى دەپ ئېلان قىلدى بىر گېزىتتە. بۇ بىر تارىخىي بىر شەخس ئەمەس، بىر ئوبراز. بۇنىڭكى تاغلاردىمۇ مۇشۇنداق بىر ھەيكىلى بولغان گەپتە، تەبىئىي شەكىللەنگەن ھەيكىلى دەپ ئوتتۇرىغا چىقىرىۋاتىدۇ. بۇ نېمە دېگەن دېسىڭىز، بۇ يەر مۇشۇ خىتايلارنىڭكى زېمىنى دېمەكچى ئەمدى. گېزىتلەردىمۇ مانا مۇشۇنداق نەرسىلەر چىقىۋاتىدۇ. ئەمدى بىر مىتولوگىيەنىڭكى مۇشۇنداق بىر ئىستراتېگىيەلىك مەنىدە ئىشلىتىلگەنلىكى ناھايىتى ئېنىق. شۇڭا مىتو ئىستراتېگىيە دېگەن ۋاقىتتا، ئاساسەن، مۇشۇ مىساللار ئارقىلىق مەن بۇ مىتو ئىستراتېگىيە دېگەن تېرمىننى ئوتتۇرىغا قويدۇم، ئۇقۇمنى ئوتتۇرىغا قويدۇم. بۇلار ناھايىتى ئېنىق چۈنكى بۇ مىساللار. باشقا مىساللارمۇ بار، ئەلۋەتتە، ئۇ تۈرك ئەدەبىياتىدا، تۈرك مىتولوگىيەسىدىمۇ مۇشۇنىڭغا ئوخشاش مىساللار بار. چۈنكى بەزى پادىشاھلار ئۆزىنىڭكى كېلىپ چىقىشى پادىشاھ بولمىسىمۇ، مەلۇم نەسەبنامە تۈزەش ئارقىلىق ئۆزىنىڭكى جەددىنى چوقۇم بىر مىتولوگىيەلىك بىر قەھرىمانغا باغلايدىغان بىر ئەنئەنە بار بىزدىمۇ. مەسىلەن، بەزى يەرلەردە ئۆزىنىڭكى نەسلىنى ئوغۇزخانغا باغلايدىغان، بەزىدە ئاپراسىياپقا باغلايدىغان مىساللار بار. مۇشۇ تۇرپان ۋە قاراخانلى ھۆكۈمدارلىرىمۇ ئۆزىنىڭكى شۇ نەسلىنى ئاپراسىياپقا باغلايدۇ، باغلاپ كۆرسىتىدۇ ئەمدى. بەزى مۇشۇ سەلچۇقلۇ دۆلىتىنىڭكى قۇرغۇچىسىمۇ شۇ نورمالدا خان سويى بولمىسا، پادىشاھنىڭكى نەسلىدىن كەلمىسە ئېتىراپ قىلىنمايدۇ جەمئىيەتتە. شۇڭا ئېتىراپ قىلىنىش ئۈچۈن بۇلار ئۆزىنىڭكى نەسلىنى چوقۇم بىر مىتولوگىيەلىك قەھرىمانلارغا باغلاش لازىم. شۇ سەلچۇقلۇلار دۆلىتىنىڭكى ھۆكۈمدارىمۇ ئۆزىنىڭكى نەسلىنى ئاپراسىياپقا باغلايدۇ ئەمدى، باغلاپ چۈشەندۈرگەن. بەزىلەرنىڭ ئوغۇزخانغا باغلايدىغانلىرى بار. ھەتتا بەزىلىرى ماۋۇ دىنىي مۇھىتتا ئوتتۇرىغا چىققان ئەپسانە ۋە مىتلەردە ئۆزىنىڭكى نېمىسىنى ھەزرىتى نۇھقا باغلايدۇ. ئوغۇزخاندىكى ئىسلامىي، ئوغۇزخان داستانىنىڭ ئىسلامىي ۋارىيانتىدا ئوغۇزخاننىڭ نەسلى ھەزرىتى نۇھ، ياپەسكە قەدەر بارىدۇ. ئەمدى بەزى، بولۇپمۇ تەرىقەت مۇھىتلىرىدا بەزى شەيخلەر ئۆزلىرىنىڭكى نېمىسىنى، مەسىلەن، نەسلىنى ھەزرىتى ئالىگە، ھەزرىتى پەيغەمبەرگە باغلايدىغان ئەنئەنىلەر بار. خوجا ئەھمەد يەسەۋى شۇنداق، ئۇندىن كېيىن كەلگەن ھەتتا ئاپپاق خوجىمۇ شۇنداق. بۇلارنىڭكى نەسلىنى ئوقۇسىڭىز، نەسلى نېمىگە بارىدۇ؟ ھەزرىتى ئەلىگە، ھەزرىتى ئەلىغا تاقىشىدۇ ئەمدى. بۇلارنىڭ ھەممىسى بىر جەمئىيەتتە ئۆزىنىڭكى ئورنىنى قانۇنلاشتۇرۇش، ئۆزىنىڭكى ھۆكۈمرانلىقىنى ئېتىراپ قىلدۇرۇش مەقسىتى بىلەن ئوتتۇرىغا قويۇلغان نەرسىلەر. بۇلارنىڭ ھەممىسى شۇ مىتوستراتېگىيەنىڭكى بىر نېمىسى ئەمدى، مىساللىرى. بۇ مىتوستراتېگىيە دېگەن ۋاقىتتا پەقەتلا شۇ سىياسىي جەھەتتىن ئىشلىتىلىشى كۆزدە تۇتۇلمايدۇ. بۇنىڭدىن باشقا يەنە باشقا ساھەلىرىمۇ بار. مەسىلەن، بۇ ھازىرقى مىتلەر مۇشۇ تىجارەت، سودا تىجارەت جەھەتتىنمۇ ئىشلىتىلىۋاتىدۇ. نېمە ئۈچۈن دېسىڭىز، مۇشۇ فابرىكىلار، شىركەتلەر مۇشۇ ئۆزلىرى ئىشلەپچىقارغان ماللارنى سېتىش ئۈچۈن شۇ مىتولوگىيەلىك ئىسىملەردىن پايدىلىنىۋاتىدۇ. يەنى مىتولوگىيەلىك ئىسىملەر مۇشۇ مەھسۇلاتلارنى بازارغا سېلىش ۋە سېتىش ئىستراتېگىيەسىنىڭكى مۇھىم ئامىلى بولۇۋاتىدۇ. مەسىلەن، شۇ نايكى، ۋېنۇس، بېللادونا، نېكتار، ئامۇر، ئولىمپۇس دېگەن ئاتلاس، ھازىر پېگاسۇس، ستارباك ھەتتا. مۇشۇ ئىسىملارنىڭ ھەممىسى مىتولوگىيەدىن ئېلىنغان، مىتلاردىن ئېلىنغان ئىسىملەر. يەنى بۇ يەردە نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا بۇ مىتلارنىڭكى كىشىلەرنىڭكى ئىرادىسىگە تەسىر قىلىش كۈچىگە ئىگە. كىشىلەرنىڭكى تاللاش ۋە قارار بېرىش ئىشىگە تەسىر قىلىدۇ. شۇڭا بۇ شىركەتلەر مۇشۇ مىتلاردىنمۇ پايدىلىنىپ، ئۆزلىرىنىڭكى مەھسۇلاتنى سېتىش مەقسىتىگە يېتىۋاتىدۇ. بۇ ھازىرقى بازاردا مۇشۇنىڭغا ئوخشاش نۇرغۇن نېمىلەر بار. ئىسمى مىتلاردىن ئېلىنغان ئىسىملەر، مەھسۇلاتلارنى سىز كۆرەلەيسىز. بۇمۇ مىتوستراتېگىيەنىڭكى بىر باشقا نېمىسى ئەمدى، كاتېگورىيەسى. شۇڭا بۇ مىتوستراتېگىيە مۇھىم بىر ئۇقۇم. بىز نۇرغۇن مىتولوگىيە، بۇ خەلق ئەدەبىياتى تەتقىقاتىدا، مىتولوگىيە تەتقىقاتىدا نۇرغۇن نەرسىلەرنى مۇشۇ مودېل ئارقىلىق، مۇشۇ ئۇقۇم ئارقىلىقمۇ چۈشەندۈرۈپ بېرەلەيمىز. ئەمدى ئانالىز قىلساق، ئانالىز قىلالايمىز، چۈشەندۈرۈپ بېرەلەيمىز. ئەمدى خۇلاسە قىلىپ ئېيتقان ۋاقىتتا ئەمدى، يۇقىرىدا بىز كۆردۇق، شۇ مىتلەر ناھايىتى مۇھىم مەدەنىيەت قىممەتلىرى. بۇ قىممەتلەرنىڭكى شۇ جەمئىيەتلەرنى، جەمئىيەت ئەزالىرىنى بىرلەشتۈرۈش، كىشىلەرنىڭكى مۇشۇ تاللاش ۋە قارارلىرىغا، قارار قىلىشىغا تەسىر قىلىش كۈچى بار. يەنە بىرسى، شۇ مىتلەرنى ئىستراتېگىيەلىك جەھەتتىن ئىشلىتىش مۇمكىن. يۇقىرىدا بىز بۇنىڭ مىساللىرىنى كۆردۇق. مۇشۇ خىتايلار بۇنى، مىتلەرنى مۇشۇ ئىستراتېگىيەلىك جەھەتتىن ئىشلىتىپ، نۇرغۇن مىللەتلەرنى شۇ ئاسسىمىلە قىلغان ئەمدى. بۇمۇ ناھايىتى، بۇمۇ بىر ئەمەلىيەت. يەنە بىرسى، خىتايلار ھازىرمۇ مۇشۇ مىتلەرنى ئىستراتېگىيەلىك جەھەتتە ئىشلەتمەكتە. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، ھازىر مۇشۇ لاگېردىكى ئۇيغۇرلارغا، قېرىنداشلىرىمىزغا، يەنە بىز ماۋۇ مەكتەپتىكى ئوقۇغۇچى بالىلارغا، ھېلىقى بىز خۇاڭدىنىڭكى ئەۋلادلىرىمىز، ئەجدەرخاننىڭ نەسلىدىنمىز دېگەندەك مۇشۇ ناخشىلارنى ئېيتقۇزۇۋاتىدۇ. بۇنىڭكى سەۋەبى نېمە دېگەن ۋاقىتتا، يەنە يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، ھېلىقى بۇ بىر مىللەتنى، بىر جەمئىيەتنى زېھىن جەھەتتىن ئۆزىگە قارىتىش، ئۆزىگە باغلاش، مۇشۇ ئارقىلىق ئاسسىمىلە قىلىش مەقسىتى بارلىقىنى بىز بۇ يەردە كۆرەلەيمىز. مۇشۇنداق بىر مەسىلىنىڭ بارلىقىنى ئېيتالايمىز. مىت ۋە مىتوستراتېگىيە تېمىسىدا بۇلارنى دەيدىغانلىرىمىز، بايان قىلىدىغانلىرىمىز مۇشۇلار. ئەگەر قېرىنداشلار سورايدىغان بىر نەرسە بولسا، كاللىسىدا كەپ قالغان يادا ئۆتمىگەن بولسا، جاۋاب بەرسەك بولىدۇ. رەھمەت. كۆپ رەھمەت. مۇھىم مەلۇمات، ياخشى بىر مەلۇمات بولدى. مۇھىم بىر مەلۇمات بولدى. بۇ ئۆرپ-ئادەت، خەلقنىڭ ئىنسانلارنى، دۇنيانى، تەبىئەتنى تونۇشى، دىنىي ئېتىقاد سىستېمى، دۇنيانىڭ قانداق باشلاندى ياكى قانداق ئاخىرلىشىدىغانلىقى بىلەن مۇناسىۋەتلىك پۈتۈن ھېلىقى ئۆزىنىڭكى مەدەنىيەت ئارقىلىق كۆرۈنۈشكەندە بۇ مىت. ناھايىتى قەدىمكى، قەدىمكى كېلىپ چىقىشىنى ئۆزىنىڭ قەيەرگە باغلىغانلىقى بىلەن مۇناسىۋەتلىك، ئۇنىڭدىن كېيىن دۇنيا كۆرۈشى بىلەن مۇناسىۋەتلىك ناھايىتى مۇھىم بىر مەدەنىيەت ئامىلى ئىكەن، شۇنداقمۇ؟ بۇ شۇنداق، يەنى ھېلىقى ساماۋى دىنلار ئوتتۇرىغا چىقىشتىن بۇرۇن نۇرغۇن ھېلىقى ئىپتىدائىي مىللەتلەر ئوتتۇرىسىدا ھېلىقى ئېتىقادلار بولغان. شۇ ئېتىقادلار مۇشۇ مىتلەر ئاساسىدا شەكىللەنگەن. يەنى بۇ مىتلەر خەلقنىڭكى، بولۇپمۇ ئىپتىدائىي ئىنسانلارنىڭ مۇشۇ ئۆزلىرىنىڭ، دۇنيانىڭ ۋە تەبىئەتتىكى ھادىسىلەرنىڭكى قانداق ئوتتۇرىغا چىققانلىقىنى چۈشەندۈرۈش بىر مودېل ئەمدى. قانداق، چۈنكى، مەسىلەن، يەر قانداق تەۋرەيدۇ دېگەن ۋاقىتتا، نورمالدا ھازىر بۇ جېئولوگىيەلىك ئىلىمنىڭكى تەرەققىي قىلىشى بىلەن ھازىر بۇنى ھەممىمىز بىلىمىز، ئىلمىي جەھەتتىن. لېكىن ئۇ ئىپتىدائىي ئىنسان بۇ يەر تەۋرەشنىڭكى سەۋەبلىرىنى بىلمەيدۇ ئەمدى. شۇڭا ئۇ ئىپتىدائىي ئىنسانلار يەر قانداق تەۋرەيدۇ دېگەن مەسىلە، سوئالغا مۇنداق جاۋاب بەرگەن. مەسىلەن، تەڭرى دۇنيانى يارىتىپ، دۇنيانى ئۆكۈزنىڭكى بوينىزىغا، مۈڭگۈزىنىڭ ئۈستىگە قويغان. ئۆكۈز بۇلار مۈڭگۈزى ھېرىپ قېلىپ، ما بىر مۈڭگۈزدىن يەنە بىر مۈڭگۈزگە ئۆتكەن ۋاقىتتا يەر تەۋرەيدۇ دېگەن گەپنى شەكلىدە بايان قىلغاندا يەر تەۋرەشنىڭكى سەۋەبلىرىنى. مۇشۇنىڭغا ئوخشاش نۇرغۇن نەرسىلەر بار. ئۇنداق بولسا بۇ يەر قانداق، دۇنيا قانداق پەيدا بولغان دېگەن مەسىلىمۇ شۇنداق. مەسىلەن، ئۇ تۈركلەرنىڭكى يارىتىلىش مىتلىرىدە ئەڭ قەدىمدە دۇنيادا، مۇشۇ جاھاندا پەقەت سۇدىن باشقا ھېچ نەرسە بولمىغان. دۇنيا دېگەن نەرسە يوق، تاغ، قۇياش، يىلتىز، ئاي بۇنداق نەرسە يوق. پەقەتلا ناھايىتى پۈتۈن ھەر يەر سۇ. سۇدىن باشقا بىر نەرسە يوق. ئەمما سۇ ئۈستىدە ئۇچۇپ يۈرگەن بىر قايراخان دېگەن بىر تەڭرى بار. ئالتاي ياراتىلىش داستانىدا. بۇ قايراخان ئىچى پۇشۇپ، يالغۇز بولغانلىقى ئۈچۈن بىر كىشى دېگەن بىر مەخلۇقنى يارىتىدۇ ئەمدى. كىشىنى ياراتقان ۋاقىتتا، ئۇ كىشىمۇ ئۆزىگە ئوخشاش ئۇچىدۇ ئەمدى سۇنىڭ ئۈستىدە. كىشى، تەڭرىدىن مەن يۈكسەك، ئېگىز ئۇچىمەن دەپ بەسلەشكەنلىكى ئۈچۈن، مەسىلەن، تەڭرى قاراخان، قايراخان بۇ كىشىنى ئۇچۇش ئىقتىدارىنى ئېلىۋالغاندىن كېيىن، كىشى دېڭىزنىڭ ئاستىغا چۈشۈپ كەتكەن، سۇنىڭ ئاستىغا كىرىپ كەتكەن. ئۇزۇن كېيىن كىشى بۇنى يالۋارغاندىن كېيىن تەڭرىگە، تەڭرى تەكرار سۇدىن چىقىرىدۇ ۋە دەيدۇكى، سەن بۇ دېڭىزنىڭ ئاستىغا تەكرار كىر ۋە ئۇ يەردىن بىر توپراق چىقار دەيدۇ. چۈنكى مەن ئۇ يەردە دۇنيانى يارىتىمەن دېگەن ۋاقىت، دېگەندىن كېيىن، ماۋۇ كىشى تەكرار دېڭىزنىڭ ئاستىغا كىرىپ، توپراق ئېلىپ چىقىدۇ ۋە ئۆزىمۇ ئايرىم بىر دۇنيا يارىتىش ئۈچۈن ئاغزىغا توپراقنى ئېلىپ، ئاغزىغا سېلىۋالىدۇ، يوشۇنۇۋالىدۇ. ئۇنىڭدىن كېيىن دېڭىز يۈزىگە چىققاندىن كېيىن تەڭرى ما ئېلىپ چىققان توپراققا قاراپ، چوڭاي دېگەندىن كېيىن توپراق چوڭىيىپ، چوڭىيىپ دۇنيا پەيدا بولىدۇ. يەنە بىرسى ماۋۇ كىشىنىڭكى ئاغزىدىكى توپراقمۇ چوڭايغاندىن كېيىن، نەپەسى كېسىلىپ ئۆلەي دېگەن ۋاقىتتا تەڭرى بۇ كىشىگە دەيدىكى، ماۋۇ ئاغزىڭدىكى توپراقنى تۈكۈر دېگەندىن كېيىن، كىشى ئاغزىدىكى توپراقنى تۈكۈرىدۇ ۋە شۇنىڭ بىلەن باشلانغۇچ تۈپتۈز بولغان دۇنيا كىشىنىڭكى ئاغزىدىن تۆكۈلگەن توپراق بىلەن مۇشۇ تاغلار، ئېدىرلىقلار، دۆڭلۈكلەر پەيدا بولىدۇ. يەنى مۇشۇ دۇنيانىڭكى تاغلارنىڭ قانداق پەيدا بولغانلىقىنى مۇشۇنداق ئىزاھلايدۇ مۇشۇ مىتلەر. چۈنكى ئۇ ۋاقىتلاردا پەن تەرەققىي قىلمىغان، نۇرغۇن تەبىئەت ھادىسىلىرىنىڭكى سەۋەبلىرىنى خەلق، ئىنسانلار بىلمىگەن. مۇشۇنداق ۋاقىتتا مۇشۇ مىتلەر يارىتىلغان. مىتلەر نېمە دېگەن ۋاقىتتا، مۇشۇ ئىنسانلارنىڭكى مۇشۇ دۇنيانىڭ، ئىنساننىڭ ۋە باشقا تەبىئەت ھادىسىلىرىنىڭ يارىتىلىشى ۋە ئۇلارنىڭكى كېلىپ چىقىش مەنبەسىنى چۈشەندۈرۈش، چۈشىنىش ۋە چۈشەندۈرۈش ئېھتىياجى بىلەن ئوتتۇرىغا چىققان نەرسىلەر. بىز ھېلىقى، مەسىلەن، مەن كىچىك ۋاقىتلاردىمۇ مۇشۇ يەر تەۋرىگەن ۋاقىتتا، ھېلىقى نېمە، جەمئىيەتتە مۇشۇ يەر تەۋرەشنىڭكى نېمىسىنى شۇ نېمىگە باغلاپ چۈشەندۈرىدىغان ئەھۋال بارتتى. مۇشۇ ئۆكۈز. يەرنى تۇتۇپ تۇرغان ئۆكۈزنىڭكى بوينۇزى يېرىپ قاپتۇ. بوينۇزى ئالماشقاندىن كېيىن يەر تەۋرەيدۇ دەيدىغان بىر نېمىسى بار. شۇنداق چۈشەندۈرىدىغان ئەھۋال بولغان. چاقماق چاققان ئەھۋالنىمۇ ئاشۇنداق قىلدى. يامغۇر ياغقان ئەھۋالنىمۇ ئاشۇنداق چۈشەندۈردى ئەمدى. تەڭرىلەر ئاسماندا ئات قوشتۇرۇپ، ئات بىلەن ئات ھارۋىلىرىنى ماڭغاندىن كېيىن، ئەپ ماڭغاندىن كېيىن، ئۇندىن كېيىن بۇ ئاتلارغا ئۇرىدىغان قامچىلار چاقماقنى پەيدا قىلىدۇ دەيدىغان ئاشۇنداق چۈشەندۈرۈشلەر بولغان. بۇ كېيىنكى ۋاقىتلاردا مۇشۇنداقچۇ. ھازىرقى ۋاقىتتا بەزى شەھەرلەردە بۇنداق نەرسە يوق، ئەمما بەزى جەمئىيەتلەردە، بەزى يېزىلاردا مۇشۇنداق چۈشەندۈرۈش تېخىمۇ ھازىرمۇ بار دەپ قارايمەن مەن. چۈنكى مەن كىچىك ۋاقىتلىرىمدا مۇشۇنداق ئاڭلىغان. تۈركىيەدىمۇ بەزى گېزىتلەردە شۇنداق خەۋەرلەر چىقىپ قالىدۇ. شۇ يەر تەۋرەشنىڭكى سەۋەبى ھەققىدە مۇشۇنداق مىتلەر بىلەن چۈشەندۈرىدىغان ئەھۋال ھازىرمۇ بار. بۇ ئەھۋال پەقەتلا تۈركىيەدىلا ئەمەس، مۇشۇ قەدىمكى ئوتتۇرا شەرق مىتولوگىيەسىدە مۇشۇنداق بار. مۇشۇنداق ناھايىتى خەلقئارالىق بىر خاراكتېرلىك بىر مىت بۇ. يەر تەۋرەشنىڭكى سەۋەبى ھەققىدىكى مىتلەر. بۇ ھازىرمۇ مۇشۇنداق مىتلەرنىڭكى نېمىسى، قالىنتىسى، ئۆزگەرگەن شەكىللىرىنى ھەر يەردە كۆرۈش مۇمكىن. يەنى خۇلاسىلاپ ئېيتقاندا، مىتلەر شۇ ئىپتىدائىي ئىنسانلارنىڭكى دۇنيانى چۈشىنىش ۋە چۈشەندۈرۈش ئېھتىياجىدىن تۇغۇلغان بىر ھېكايىلەر دەپ قارىساق بولىدۇ. ھەم سىز دەپ ئەمدى پۈتۈن مىللەتلەردە تۆت تۈرى بارمۇ؟ ھەممىسى بارمۇ؟ تەكرار ئاڭلىيالماي قالدىم. تۈرلىرىنى دەپ ئۆتۈپ كەتتىڭىزغۇ، تۆت تۈرىنى، مىتلەرنىڭ تۆت تۈرىنى. پۈتۈن مىللەت ئوخشاشمۇ بۇ مىتلەرنىڭكى تۈرلىرى ئوخشاشمۇ؟ مەسىلەن، بىز ئۇيغۇرلاردا بۇنىڭ قايسى تۈرلىرى بار؟ ھەم پۈتۈن تۈرلىرى بارمۇ؟ پۈتۈن تۈرلىرى بىزدە بولۇشى مۇمكىن، لېكىن بىزدە بۇلار يېزىققا ئۆتكۈزۈلمىگەنلىكى ئۈچۈن ياكى مەسىلەن خەلق ئارىسىدا بۇلار تېپىلىپ، يىغىلىپ توپلانمىغانلىقى ئۈچۈن بۇلارنى يوق ياكى بار دېگىلى بولمايدۇ. لېكىن بەزى مىللەتلەرنىڭ ھەممىسىدە بار. مەسىلەن، تەڭرىلەرنىڭكى قانداق ئوتتۇرىغا چىققانلىقى ھەققىدىكى مىتلەر ماۋۇ قەدىمكى يۇنان، گرېتسىيە، گرېك مىتلىرىدا بار. ماۋۇ ئەسكاتولوگىيە مىتلىرى دېگىنىمىز ماۋۇ ئالتاي تۈركىي مىللەتلەردە بار. يەنى دۇنيانىڭ ئەڭ ئاخىرىدا قىيامەت قوپىدىغان، قىيامەت قايىم بولىدىغان گەپ. ئاخىرقى زامان كېلىدۇ ۋە دۇنيا يوق بولىدۇ. ئەمما ئۇيغۇر، مۇشۇ نېمىلەر، ئىنسانلار مۇشۇ ئاخىرقى زاماندا ياخشىلىق قىلغانلار مۇكاپات ئالىدۇ، يامانلىق قىلغانلار ناھايىتى قاتتىق جازالىنىدۇ، دوزاخقا تاشلىنىدۇ دېگەن مىتلەر بار. ئۇيغۇرلاردا مۇشۇنداق نەرسە بارمۇ دېگەن ۋاقىتتا چوقۇم بولۇشى مۇمكىن، بار دەپ قارايمەن مەن. لېكىن بىزگە توپلانمىغانلىقى ئۈچۈن نۇرغۇن نەرسىلەر. قولىمىزدىكى ماتېرىياللاردا بۇنىڭ بىلەن مۇناسىۋەتلىك مىتلەر يوق. پەقەتلا ئۇيغۇرلاردا دۇنيانىڭكى يارىتىلىشى، تۈركلەر، ئۇيغۇرلارنىڭ يارىتىلىشى ھەققىدىكى مىتلەر بار. مەسىلەن، بۇلاردىن ئىككى مىت بار. ئۇيغۇرلار قانداق يارىتىلغان دېگەن ۋاقىتتا. شۇ ھونلارنىڭكى بىر ھون ھۆكۈمدارنىڭ ناھايىتى چىرايلىق ئىككى قىزى بولغان. بۇ قىزلارنى ھېلىقى ھون ھۆكۈمدارى ئىنسانلار بىلەن ھېلىقى ئۆيلەندۈرۈشكە رازى بولماي، بۇ قىزلار ناھايىتى چىرايلىق، بۇلار پەقەتلا تەڭرى بىلەن توي قىلسا بولىدۇ دېگەن نېمە بىلەن، چۈشەنچە بىلەن بۇ ئىككى قىزنى ھېلىقى بىر ھون ئۆلكىسىنىڭ بىر يەردىكى ناھايىتى يۈكسەك ئېگىز تاغنىڭ ئۈستىگە بىر قەلئە سېلىپ، شۇ قەلئەنىڭ ئىچىگە سولاپ قويىدىغان گەپ. شۇ بۇ تەڭرىلەر كېلىپ مۇشۇ قىزلار بىلەن توي قىلسۇن دېگەندىكىن، بۇ قىزلار شۇ قەلئەدە ئۇزۇن، بىر قانچە يىل ساقلىغان، تەڭرى كېلىپ بىز بىلەن توي قىلدى دەپ. لېكىن ھېچبىر كەلگەن ھېچقانداق نەرسە يوق. ئەڭ ئاخىرىدا بىر بۆرە كېلىپ، مۇشۇ قەلئەنىڭ ئەتراپىدا ئايلىنىپ، قەلئەدىن ئايرىلماي تۇرغانلىقى ئۈچۈن، بۇ قىزلارنىڭ كىچىكى مۇشۇ كەلگەن بۆرىنى، مۇشۇ تەڭرى مۇشۇ ئوخشايدۇ، مۇشۇ كەلگەن تەڭرى مۇشۇ بۆرە شەكلىدە كەپتۇ، مەن كېلىپ مۇشۇنىڭغا توي قىلىمەن دېگەندىكىن، ئاچىسى ئۇنىمىسىمۇ، شۇ ئۇنىماي، شۇ بۆرە بىلەن جۈپلىشىدۇ ۋە شۇنىڭ بىلەن بۇ بىرلىكتە بىر جۈپلەشكەندىن كېيىن، بۇنىڭدىن كېيىن ئۇيغۇرلار ئوتتۇرىغا چىقىدۇ. بۇ ناھايىتى ناھايىتى ئاددىي بىر مىت بۇ ئەمدى. لېكىن بۇ مىتنى ياراتقان زېھنىيەتكە قارىسىڭىز، ناھايىتى چوڭقۇر ئىكەنلىكىنى كۆرەلەيسىز. نېمە ئۈچۈن دېگەن ۋاقىتتا، ئۇيغۇرلارنىڭكى ئاتىسى كىم بولىدۇ شۇ ۋاقىت، شۇنداق ۋاقىتتا؟ بۆرە بولىدۇ. بۆرە كىم؟ قىزلارنىڭكى چۈشەنچىسى بويىچە ئېيتقاندا، بۆرە تەڭرى. شۇڭا ئۇيغۇرلار تەڭرىنىڭ ئەۋلادلىرى، تەڭرىنىڭ بالىلىرى. شۇڭا ئۇيغۇرلار تەڭرىنىڭ بالىلىرى بولغانلىقى ئۈچۈن، تەڭرى، شۇ ئۇيغۇرلار تەڭرىنىڭ دۇنيادىكى ۋارىسلىرى بولىدۇ ئەمدى. تەڭرى قانداق بۇ ئالەملەرنى، دۇنيانى، كائىناتنى باشقۇرغان بولسا، ئۇنىڭكى ۋارىسلىرى بولغان ئۇيغۇرلارمۇ دۇنيانى شۇنداق باشقۇرۇشى لازىم. شۇڭا يەنە بىرسى، ئۇيغۇرلار تەڭرىنىڭ بالىلىرى، ئەۋلادلىرى بولغانلىقى ئۈچۈن ئۇيغۇرلار مۇقەددەستۇر. بۇلارغا چوقۇم ھۆرمەت قىلىش لازىم. بۇلارنىڭكى ھەققىنى بېرىش لازىم. مىت ناھايىتى ئاددىي بولغان بىلەن، ئانىڭ مىتنىڭكى ياراتقان زېھنىيەتنىڭكى ناھايىتى چوڭقۇر ئىكەنلىكىنى بۇ يەردىن كۆرەلەيمىز. يەنى ئۇيغۇرلار بىۋاسىتە تەڭرىنىڭ چوجۇقلارى، ئەۋلادلىرى. ئۇ يەردىكى بۆرە، كۆك بۆرە، ھازىرمۇ ئۇيغۇر ۋە تۈرك مەدەنىيىتىدە ناھايىتى قۇتسال، مۇقەددەس. تۈركىيەدە ئۆزىڭىز بىلىسىز، بوزقۇرت مەسىلىسى بار. تۈركلەر ئۆزلىرىنى، ئۇيغۇرلارمۇ شۇنداق، ئۆزلىرىنى شۇ بوزقۇرتنىڭكى ئەۋلادلىرى دەپ قارايدۇ. مىللەتچى ھەرىكەت پارتىيىسىنىڭكى سىمۋولىنى ئۆزىڭىز بىلىسىز. ئۇلارنىڭكى ئاساسەن ھەممە يەردە شۇ كۆك بۆرىنىڭكى، بوزقۇرتنىڭكى سىمۋولىنى ئىشلىتىدۇ. بۇمۇ مىتوستراتېگىيەنىڭ بىر باشقا بىر ئۆرنىكى، مىسالى. يەنە بىر مىت بار ئۇيغۇرلارنىڭ يارىتىلىشى بىلەن مۇناسىۋەتلىك. مۇشۇ موڭغۇلىستان، مۇشۇ سەلەڭگا بىلەن تولا نەھرىنىڭكى بىرلىشىدىغان يېرىدە بىر دەرەخ بولغانىكەن. بۇ دەرەخنىڭ ئۈستىگە كۆكتىن كۆك ئىشىق، كۆك نۇر چۈشكەن ۋە بۇ نۇر بىلەن مۇشۇ دەرەخلەرنىڭكى گەۋدىسى مۇشۇ ھامىلىدار خوتۇن ئاياللاردەك كۆپۈپ، 9 ئاي 9 كۈن بولغان ۋاقىتتا بۇ يەردىن بەش دانە بالا ئوتتۇرىغا چىققان. بۇ بەش بالانىڭ ئەڭ كىچىكى بۆگە قاغان دەپ ئىسىم ئالغان. ۋە شۇ ئۇيغۇرلار مانا مۇشۇ بەش بالىنىڭكى نەسلىدىن ئوتتۇرىغا چىققان. بۇ يەردىكى بۇ ئۇيغۇرلارنى ئوتتۇرىغا چىقارغان نەرسە نېمە دېگەن ۋاقىتتا، كۆك نۇر. كۆك نۇر نەدىن كەلگەن؟ كۆكتىن كەلگەن. كۆكتىن كىم بار؟ تەڭرى بار. شۇڭا بۇ مىتتىمۇ ئۇيغۇرلار يەنە ئاشۇ تەڭرىنىڭكى بىۋاسىتە ئەۋلادلىرى بولۇپ ھېسابلىنىدۇ. شۇڭا بۇ بىر مىت ئەمدى. مىت مىسالى. يۇقىرىدا دەپ ئۆتكەندەك، كۆك بۆرە ۋە ماۋۇ كۆك نۇر ھەققىدىكى مىتلەر، مىتلەرنىڭكى ناھايىتى ياخشى بىر مىسالى. ئۇيغۇرلارنى بىۋاسىتە شۇ تەڭرىنىڭكى ئەۋلادلىرى دەپ كۆرسەتكەن مىتلەر بۇلار. شۇڭا بۇ يەردە بۇ مىتلەر ئۇيغۇرلارنىڭكى ئوتتۇرىغا چىقىش، كېلىپ چىقىشىنى، ئوتتۇرىغا چىقىشىنى بايان قىلىدىغان مىتلەر. ئۇنىڭدىن كېيىنكى ماۋۇ ئوغۇز قاغان دېگەن داستانلار بار. بۇلار ئەپسانەلەشكەن ھېكايىلەر. ئوغۇز قاغان، چۈنكى ئوغۇز قاغاننىڭكى نېمە ئۈچۈن ئەپسانە دەيمىز دېگەن ۋاقىتتا، ئوغۇز قاغاننىڭ ھازىرقى تەتقىقاتتا مۇشۇ ھۇنلار، ھۇن تەڭرىقۇتى مەتە ئىكەنلىكى ھەققىدە نېمىلەر بار، تەتقىقاتلار بار. ئەگەر مەتە ئىسە، ئوغۇز خان ئەگەر مەتە دەپ قارىلىدىغان بولسا، مەتەنىڭ، يەنى خىتايچە بۇنى مودۇن دەيدۇ، يا موتۇ دەيدۇ، مودۇ دەيدۇ. بۇ تەڭرىقۇتنىڭكى ياشىغان دەۋرى ئېنىق. يەنى مىلادتىن بۇرۇنقى بىر 2-ئەسىرلەر. ۋە بۇلارنىڭكى ياشىغان تارىخى ئېنىق، ياشىغان جۇغراپىيەسى ئېنىق. شۇڭا بۇ زامانغا، ماكانغا باغلانغانلىقى ئۈچۈن بۇلارنى ئەپسانە دەيمىز. لېكىن ئوغۇزنامە ئىچىدە مىتولوگىيەلىك ئامىللارمۇ يوق ئەمەس. مەسىلەن، ئوغۇز قاغان داستانىدا بىر، ئۇ يەردە بىر كۆك يايلىق بىر بۆرە بار. ئاشۇ بۆرىمۇ ئوتتۇرىغا چىقىپ، سۆزلەيدۇ ئوغۇز قاغانغا، «مەن ساڭا يول باشلايمەن» دەپچۇ. يەنى ئۇ تەڭرىنىڭ بىر ئىشارىتى ئۇ. نورمالدا بۆرىلەر سۆزلىمەيدۇ، ئەمما ئۇ يەردە ئوتتۇرىغا چىقىپ، ئوغۇز خانغا يول باشلايدىغان بىر رولغا ئىگە ئۇ يەردىكى بۆرە. شۇڭا بۇ بىر مىتولوگىيەلىك بىر ئامىل. لېكىن ھېكايىنىڭ تۈمى، ھەممىسى نۇقتىسىنى ئېلىپ ئېيتقاندا، بۇ بىر ئەپسانە. شۇڭا مۇشۇنداق ھېلىقى ئەپسانەلەشكەن يادا رىۋايەتلەشكەن تېكىستلەر، ھېكايىلەرمۇ بار. قولىمىزدا يامان كۆپ. قولىمىزدا مۇشۇنداق مەنبەلەرمۇ بار. ئوغۇزنامە داستانىدىكى ماۋۇ ئىسلامىي رىۋايەتكە قارىسىڭىز، ئۇنى ئەپسانە ئەمەس، رىۋايەت دەيمىز. چۈنكى بۇ يەردە رىۋايەتلەردە ھېلىقى دەلىل كۆرسىتىش بار. ھېلىقى رىۋايەتتە ئېيتىلىدىغان ۋەقە ۋە كىشىلەر ئۈچۈن دەلىل كۆرسىتىدىغان گەپ. پالان يەردە مۇنداق نېمىگە، ھادىسىگە ياكى بولمىسا مۇنداق بىر نېمىگە ئاساسەن، پالان كىشىنىڭكى سۆزلەپ بېرىشىگە ئاساسەن، پالان يەردە مۇنداق كىشى ياشاپتىكەن دەپ ھېلىقى دەلىل كۆرسىتىدىغان بىر نېمە بار. ھېلىقى ھۆججەتلىك، دەلىللىك سۆزلىنىدىغان تېكىستلەرگە بىز بۇ رىۋايەت دەيمىز. يەنى مىتلەر مۇقەددەس ھېكايىلەر، ئەمما ما ئەپسانىلەر ئەمەلىيەتكە بىراز يېقىن، ما رىۋايەتلەر تېخىمۇ يېقىن ئەمدى. بۇ يەردە دەلىل كۆرسىتىدىغان ئىشى بار. بىر ئىسپاتلايدىغان، يەنى ئىسپاتلاش مۇددىئاسى بىلەن سۆز بايان قىلىدىغان ھېكايىلەر سۆز تېمىسى بۇ يەردىكى رىۋايەتلەردە. شۇڭا مىتلەر، ئەپسانىلەر، رىۋايەتلەر ئوتتۇرىسىدا نەزەرىيەۋى جەھەتتىن ناھايىتى ئېنىق پەرقلەر بار، لېكىن ھازىرقى ئەمەلىيەتتە بۇلار ھەممىسى بىر بىلەن ئارىلىشىپ كەتكەن. نۇرغۇن كىشىلىرىمىز بۇ مىت، بىر تېكىستنىڭ مىتمۇ، ئەپسانىمۇ، رىۋايەتمۇ ئىكەنلىكىنى ئاسانلىقچە بايقىيالمايدۇ ئەمدى. مۇشۇنداق بىر ئەھۋال. ئۇنداق بولسا، مىت تەتقىقات تېخى باشلانمىدى دەپ قارىساق بولىدىكەن-دە. سىزنىڭ بەزى نېمىلىرىڭىزدە، تەتقىقات. ئەمدى بۇ مىت تەتقىقاتى ئىنتايىن مۇھىم تەتقىقات. بۇ دۇنيادا مىتولوگىيە دېگەن بىر نېمە بار، ئىلىم ساھەسى بار. بۇ، بولۇپمۇ غەربتە بۇ ناھايىتى ئېتىبار بېرىلىدىغان بىر ساھە، مىت. لېكىن بۇ ئۇيغۇرلاردا ھېلىقى بۇلار ئايرىلىپ بولمىغانلىقى ئۈچۈن، ئارىلىشىپ كەتكەنلىكى ئۈچۈن نۇرغۇن نەرسىلەر، بۇ مىت ھەققىدىكى، مىت ساھەسىدىكى تەتقىقاتلار چوڭقۇر ئەمەس ئەمدى. نەگە قارىسىڭىز، ھېلىقى بىر بىلەن ئارىلىشىپ كەتكەن بۇ مىتمۇ، ئەپسانىمۇ، رىۋايەتمۇ ئېنىق ئەمەس. مەسىلەن، ئۇيغۇر رىۋايەتلىرى دەپ ئاتالغان چىققان كىتابلارغا قارىسىڭىز، ئىچىدە نۇرغۇن رىۋايەتمۇ بار، مىتمۇ بار، ئەپسانىمۇ بار. يەنە بىرسى، ئۇيغۇرلاردا داستان بىلەن چۆچەكلەرمۇ ئايرىلىپ كەتمىگەن. ئۇيغۇر خەلق داستانلىرى دەپ نەشر قىلىنغان كىتابلارغا قارىسىڭىز، ئىچىدە چۆچەكلەرمۇ بار. شۇڭا بىزدە نەزەرىيەۋى جەھەتتىكى تەتقىقاتلار چوڭقۇر ئەمەس. بۇ بىر خەلق ئەدەبىياتى ياكى فولكلور تەتقىقاتىدا ئالدى بىلەن مۇشۇ تۈرلەرگە ئايرىش، ئۇنىڭدىن كېيىن سىنىپلاندۇرۇپ، كاتېگورىيەلەرگە ئايرىش دېگەندەك بەزى مەسىلىلەر، چوڭ مەسىلىلەر، بۇلار ناھايىتى ئېنىق بولمىغانلىقى ئۈچۈن، ئارىلىشىپ كەتكەنلىكى ئۈچۈن بىر-بىرى بىلەن، تېرىملەر، ئۇقۇملار بىر-بىرى بىلەن ئارىلىشىپ كەتكەنلىكى ئۈچۈن بۇ جەھەتتە ناھايىتى چوڭقۇر تەتقىقات ئېلىپ بارالمايسىز. شۇڭا بىزدە ماتېرىيال كۆپ. ئۇيغۇر ساھەسىدە شۇ ئوتتۇرا توپلانغان، رەتلەنگەن، نەشر قىلىنغان ماتېرىياللار يامان كۆپ. لېكىن مۇشۇ نەزەرىيە جەھەتتىكى تەتقىقاتلار چوڭقۇر بولمىغانلىقى ئۈچۈن ناھايىتى يۈزەيسەل قېلىپ قالغان تەتقىقاتلار. ئىنشائاللا، بۇ جەھەتتە كەلگۈسىدە ما يېڭى يېتىشىۋاتقان تەتقىقاتچىلىرىمىز بۇ ساھەدىكى بوشلۇقنى تولدۇرىدۇ دەپ ئويلايمەن. ئاشۇنداق ئۈمىد قىلىمەن. چۈنكى بۇ بىزنىڭ مەملىكەتتە بۇ ئۆزەللىكلەر خەلق ئەدەبىياتى، فولكلور ساھەسىدە ئىشلىتىلىۋاتقان نەزەرىيەلەر، مودېللەر، مېتودلار بىراز پەرقلىق. كۆپىنچە ماركس، كوممۇنىزم، خىتاي كوممۇنىستلىرىنىڭكى ئىشلەتكەن نېمىلىرىنى، مېتودلىرىنى ئىشلەتكەنلىكى ئۈچۈن بەك چوڭقۇرلىشىپ كېتەلمەيدىغان گەپكەن. شۇڭا ما چەت ئەلگە چىقىۋاتقان ياشلىرىمىز ما غەرب دۇنياسىنىڭكى مېتودلىرىنى ئۆگەنسە، نەزەرىيەلىرىنى ئۆگەنسە، كەلگۈسىدە مۇشۇ نەزەرىيەلەر ئارقىلىق ئۇيغۇر ساھەسىدىكى مۇشۇ مىتلەرنى، ئەپسانەلەرنى، رىۋايەتلەرنى ۋە باشقا داستان ۋە خەلق ھېكايىلىرىنى مۇشۇ يېڭى مېتودلار بويىچە ئەگەر تەتقىق قىلالىسا، كەلگۈسىدە بۇ جەھەتتىكى بوشلۇقلارمۇ تولىدۇ دەپ قارايمەن. ھازىر چەت ئەلگە چىقىۋاتقان ئوقۇغۇچىلىرىمىز ئارىسىدا مۇشۇ فولكلورغا قىزىقىۋاتقانلارمۇ خېلى بار. ئۇلارنى يېتەكلەش لازىم دەپ قارايمەن. بىز ماۋۇ ئەگە ئۇنىۋېرسىتېتىدا ھەر يىل مۇشۇ ماگىستىرلىق ۋە دوكتورلۇق پروگرامما ئېچىۋاتىمىز. مەن ئەگەر مۇشۇ ساھەدە فولكلور، ئۇيغۇر فولكلورى ياكى تۈرك فولكلورى ساھەسىدە مۇشۇ ماگىستىر يادا دوكتورلۇق ئوقۇماقچى بولغان قېرىنداشلىرىمنى بۇ يەرگە دەۋەت قىلىمەن. كەپ ئوقۇسا بولىدۇ. ھەر يىل بىز ئاچىمىز. ئىمكانلار ناھايىتى ياخشى. بۇ يىل مەسىلە، سەككىز كىشى ئالماقچى بولغانتۇق. ئىككى كىشىنى ئاشۇ چەت ئەلدىن، چەت ئەللىك بولۇشى لازىمتى. بۇ ئىككى كىشى كېلەلمىدى. ھەر يىل بىر ئىككى كىشىلىك نېمە بوش قېلىۋاتىدۇ-دە، بۇ ئىككى كونتېنجان. كېلىشى لازىم، بۇ يەردە ئوقۇشى لازىم. مۇشۇ فولكلور ساھەسى بويىچە يېتىشى لازىم ئوقۇغۇچىلارنىڭ. لېكىن ما ئىزمىر تەرەپكە كۆپ ئوقۇغۇچى كەلمەيۋاتىدۇ. ئۇزۇن يىللار بولدى، مەن كۆپ ئوقۇغۇچى كەلگىنىنى ئۇقمايمەن، ئاڭلىمىدىم. يوق. كۆپىنچىسى يا ئىستانبۇل، يا ئەنقەرەدە ئوقۇۋاتىدۇ. ئىزمىر تەرەپكە كەلگەن ئوقۇغۇچىلار يامان ئاز. ئەمەلىيەتتە ئىزمىردە ناھايىتى شارائىت، شەرت-شارائىت ناھايىتى ياخشى. تۇرمۇش شارائىتى ناھايىتى ياخشى. بۇ يەردىكى ئەگە ئۇنىۋېرسىتېتىمۇ تۈركىيەدىكى ناھايىتى داڭلىق ئۇنىۋېرسىتېتلارنىڭ بىر دانىسى. مۇشۇ يەرگە كېلىپ ئوقۇشىنى مەن ئۈمىد قىلىمەن. ئىنشاللا كەلگۈسىدە ياشلىرىمىز كېلىپ قالار. ياشلىرىمىز چوقۇم بېرىدۇ دەپ ئۈمىد قىلىمەن. لېكىن بىلىمنىڭ ھەر ساھەسى بەك مۇھىمكەن. بىر مىللەتنىڭ مەۋجۇت بولۇپ تۇرۇشىدا بىلىمنىڭ ھەر ساھەسىنى تەتقىق قىلىش كېرەككەن. چوقۇم ئىستراتېگىيەنى بەرپا قىلىش كېرەككەن. پىلان بولۇشى كېرەككەن. بۇنى تېخىمۇ ھېس قىلىۋاتىمىز ھازىر. ئەمدى مۇشۇ مىتولوگىيە ساھەسىدە ئىشلەيدىغانلار ئۈچۈن ئوماي بىزنىڭكى مۇشۇ مىتولوگىيەلىك بىر شەخس بولالامدۇ؟ ياكى ئۇيغۇرلاردا، مەسىلەن، ئابىيام مەتەخان، مەن ئوغۇزخان دەپ ئويلىغانتىم، سىز ئۇنى مەتەخان بىلەن بىرلەشتۈردىڭىز ۋە بۇنىڭكى مىت بولالمايدىغانلىقىنى، ئەپسانە ئىكەنلىكىنى دېدىڭىز. ئەمما ئوماي، ئۈلگەنخان بار، مەسىلەن، ئەرول، كىشى، قاراخان، سىز دېگەنگە ئوخشاش. مۇشۇلار ئەمدى ئۇيغۇرلارنىڭكى مىتولوگىيەلىك شەخسلىرىمۇ؟ شۇ ئوماي ئانا بىر مىتولوگىيەلىك بىر شەخس. ئەمدى بۇ قايراخان، قاراخان، ئەرلىك كىشى دېگەن قەھرىمانلار، بۇلار كۆپىنچىسى شۇ ئالتاي ياراتىلىش داستانىدىن ئېلىنغان كىشىلەر. بۇ ئالتاي تۈركلىرىگە ئائىت مىتلەر. ئەمما بىزگە ئائىت مىتلەردە شۇ ئوماي ئانا بار. ۋە بۇ ئوماي ئانا پەقەتلا ئۇيغۇرلارنىڭكى خەلق ئەدەبىياتىدا ئەمەس، پۈتۈن شۇ تۈركىي خەلقلەرنىڭكى خەلق ئەدەبىياتىدا بولغان ئورتاق بىر مىتولوگىيەلىك قەھرىمان. لېكىن ماۋۇ ئۇيغۇرلاردىكى مۇشۇ ئوماي ئانا ھەققىدىكى مىتلەر توپلانسا، ناھايىتى قىزىقارلىق بەزى نەرسىلەر ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن، مەلۇمات ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. لېكىن بۇنىڭ مەخسۇس بۇ ساھەدە ئېلىپ بېرىلغان تەتقىقاتقا ئېھتىياج بار. يەنى بىزدە نەقەدەر ئوماي بىلەن مۇناسىۋەتلىك قانچىلىك مىت بار، بۇلارنى توپلاش لازىم ئالدى بىلەن. لېكىن بۇ ئوماي ئانا شامانىست ئېتىقاد دەۋرىدە ئوتتۇرىغا چىققانلىقى ئۈچۈن، ما ئۇيغۇرلار كېيىنكى ۋاقىتتا ئىسلامغا ئۆتكەندىن كېيىن بۇ بۇرۇنقى شامان دەۋرىگە ئائىت نۇرغۇن نەرسىلەر، مىتولوگىيەلىك قەھرىمانلار ئۆزگىرىپ كەتتى. ھەممىسى ھېلىقى بۇرۇنقى ئىسىملىرى بىلەن ھېلىقى ئوتتۇرىغا چىقمايدۇ ھازىر ئەدەبىياتتا. مەسىلەن، ئوماي ئانا فاتما ئانا شەكلىدە ئوتتۇرىغا چىقىدۇ ھازىر. ئىسلامىي دەۋردە ئوماي ئانا دېگەن مىتولوگىيەلىك قەھرىمان ئىسلامغا ماسلاشقان بىر شەكىلدە فاتما ئانا، بەزى تۈركىي خەلقلەردە زەھرا ئانا شەكلىدە ئوتتۇرىغا چىقىدۇ. نۇرغۇن نەرسە ئۆزگىرىپ كەتكەن بىزدە. شۇڭا ئۆزگەرگەن شەكىللەرنىمۇ تېپىپ توپلاش لازىم دەپ قارايمەن. يەنە بىرسى، مەسىلەن، ئەڭ ئاددىي مىساللاردىن بىر تانىسى مۇشۇ شامانلار. شامانلار بىزدە يامان كۆپ. ما تۈركىيەدىمۇ شامان نېمىلىرى يامان كۆپ، قالىنتىلىرى. لېكىن نۇرغۇن كىشى بۇنىڭ شامان ئىكەنلىكىنى بىلمەيدۇ. ئۇيغۇرلاردا مەسىلەن، بۇلقى شامان دېگەن گەپ بىزدە بۇرۇن بولمىغان، بىز باخشى دەيمىز شامانلارغا ئاساسەن. پېرىخون، كېيىنكى ۋاقىتتا پېرىخون، باخشى، داخان شەكلىدە ئاتىلىدۇ. لېكىن ماۋۇ تۇرپان رايونلىرىدا بۇلارغا موللا دەيدۇ ئەمدى. موللا دېگەن شۇ ھەم شاماننى، داھانلارنى، پېرىخونلارنىمۇ ئىپادىلەيدۇ. نورمالدا ئىسلام دىنى بىلەن مۇناسىۋەتلىك موللانى ئىپادىلەيدىغان بىر تېرىم. نېمە ئۈچۈن مۇشۇنداق بولدى دېسىڭىز، ما شامان دەۋرىگە ئائىت نۇرغۇن نەرسىلەر ما ئىسلامىي مۇھىتتا ھېلىقى پۇت تىرەپ تۇرالمايدىكەن. ئۇ ھېلىقى ئۆزىنىڭكى بارلىق مەۋجۇدىيىتىنى ھېلىقى ساقلىيالمىغانلىقى ئۈچۈن مەجبۇرەن ئىسلامىي ئېتىقاد مۇھىتىغا ھېلىقى بويسۇنۇشى لازىم، ھېلىقى ماسلاشقان بولۇشى لازىم. شۇ ماسلاشتۇرۇش جەريانىدا ئىسىملەرنى، ھېلىقى ئىسلامىي ئىسىملەرنى ئېلىپ، ئەمما ئەمەلىيەتتە ھېلىقى شامانلىق ھېلىقى تەتقىق نېمىلىرىنى، پراتىكلىرىنى ئىجرا قىلىۋاتقانلار بار. موللا دەيمىز، ئەمما موللا دېگەن بىلەن قىلىۋاتقان ئىشى شاماننىڭ ئىشىدە، پېرىخونلارنىڭكى. شۇڭا مۇشۇنداق نەرسە، مۇشۇنداق ھادىسىلەر يامان كۆپ. قەدىمكى، بۇرۇنقى، قەدىمكى ئىپتىدائىي ئېتىقادلاردىن قېلىپ قالغان نۇرغۇن نەرسىلەر بار. شەكلى ئۆزگەرگەن، بەزىلىرىنىڭ ئىسمى ئۆزگەرگەن، بەزىلىرىنىڭكى نېمىسى، ئىجرا قىلىش شەكىللىرى ئۆزگەرگەن. بۇلارنى تېپىپ چىقىپ، تەتقىق قىلىش لازىم. بۇ فولكلور ناھايىتى مۇھىم بىر ساھە. ئەسلىدە فولكلور بىلەن مۇشۇ ھېلىقى مىللىي كىملىك ئوتتۇرىسىدا ناھايىتى يېقىن مۇناسىۋەت بار. يەنە بىرسى، مۇشۇ مىللىي كىملىك، مىللىي ئاڭ، مىللەتچىلىك بىلەن بىۋاسىتە مۇناسىۋەتتە فولكلور. يەنى، چۈنكى بىر مىللەتنىڭكى روھى مۇشۇ فولكلوردا ئىپادىلەنگەن، ئەكس ئەتكەن. ئەگەر بۇ فولكلور بولمىسا، بىر مىللەتنىڭكى مىللىي ئېڭىنى شەكىللەندۈرۈش ۋە ئۆستۈرۈش تەس. شۇڭا پۈتۈن مىللەتلەرنىڭكى شۇ تارىخىغا قارىسىڭىز، مۇشۇ فولكلور مەھسۇلاتلىرى توپلانغاندىن كېيىن، شۇ مىللىي ئاڭنىڭ كۈچەيگەنلىكىنى، مىللەتچىلىكنىڭ ئوتتۇرىغا چىققانلىقىنى كۆرەلەيسىز. بۇ گېرمانىيەدىمۇ شۇنداقتى، تۈركىيەدىمۇ شۇنداق، بىزدىمۇ شۇنداق. يەنى بولۇپمۇ ئۇيغۇر فولكلورغا ئائىت نۇرغۇن ماتېرىياللار توپلانغاندىن كېيىن، ئۇيغۇرلاردا مىللىي ئاڭ ۋە مىللىي ئاڭ كۈچلەندى، ئوتتۇرىغا چىقتى. ئاستا-ئاستا ئۇيغۇر مىللەتچىلىكى، تۈرك مىللەتچىلىكى شەكىللەندى. شۇڭا ھېلىقى فولكلورنى تەتقىق قىلغان ۋاقىتتا شۇ مىللىي ئاڭ، مىللەتچىلىك، مىللىي كىملىك قاتارلىق كاتېگورىيەلەر بىلەن مۇناسىۋەتلىك شەكىلدە باغلاپ، ھېلىقى تەتقىقات ئېلىپ بېرىش لازىم، تەتقىق قىلىش لازىم. شۇڭا بۇ فولكلورغا سەل قارايدىغان بىر ساھە ئەمەس فولكلور. يەنى بىر مىللەتنىڭكى تۈم ھېلىقى بىۋاسىتە مىللىي ئېڭىغا، مىللەتچىلىكىگە، تەقدىرى بىلەن مۇناسىۋەتلىك بىر نەرسە. چۈنكى مىللەتنىڭكى روھى مۇشۇ فولكلوردا. ئەدەبىيات دەيسىز، ئەدەبىيات دېگەن ۋاقىتتا بىزنىڭ ئەدەبىياتلارنىڭ كۆپىنچىسى، ئېغىز ئەدەبىياتىنى ھېسابقا ئالمىسىڭىز، بۇرۇن ئىدىقۇت دۆنەمىدىكى تەرجىمە ئەدەبىياتى بار. ئەدەبىيات، تەرجىمە ئەدەبىياتىمۇ دەيمىز. ئۇنىڭ ھەممىسى، كۆپىنچىسى دىنىي مەتنلەر. ھەممىسى نەگە بارىدۇ دېسىڭىز، بۇددىزمغا تاقىلىدىغان نەرسە. تىلنى ھېسابقا ئالمىسىڭىز، ھەممىسى بۇددىزم بىلەن مۇناسىۋەتلىك. كېيىنكى ۋاقىتلاردا ئوتتۇرىغا چىققان مۇشۇ چاغاتاي ئەدەبىياتى دېسىڭىزمۇ، بۇ ئەرەب پارس ئەدەبىياتىنىڭكى ناھايىتى كۈچلۈك تەسىر ئاستىدا ئوتتۇرىغا چىققانلىقى ئۈچۈن، يەنى مىللىي ئەدەبىيات دېيىش تەس ئۇلارنى. مىللىي ئەدەبىيات دېگەن ۋاقىتتا شۇ خەلق ئەدەبىياتى. مىللەتنىڭكى ھەقىقىي شۇ ئىرادىسى، ھەقىقىي روھى، ھەقىقىي مۇشۇ مىللىي تۇيغۇلىرى مۇشۇ خەلق ئەدەبىياتىدا ئەكس ئەتكەن. شۇڭا ئەگەر بىز بىر مىللەتنى تەتقىق قىلىمىز، مىللىتىمىزنى يۈكسەلدۈرىمىز دەيدىغان بولساق، چوقۇم ئۇنىڭ فولكلورىنى، ئۇنىڭ خەلق ئەدەبىياتىنى تەتقىق قىلىشىمىز لازىم. شۇڭا بۇ نۇقتىدىن ئېلىپ ئېيتقاندا، فولكلور ۋە خەلق ئەدەبىياتى ناھايىتى مۇھىم. شۇڭا ياشلارنى بۇ ساھەگە يۈزلەندۈرۈشىمىز لازىم دەپ قارايمەن. توغرا دەيسىز. خەلق ئەدەبىياتى، فولكلور بىر مىللەتنىڭكى خەزىنىسى، بايلىقى دەپ قارىساق بولىدۇ ئەمدى. بۇ يېقىنقى دەۋرلەردە توپلىنىپ، بىر يەرگە بىر 12 جىلد كىتاب قىلىپ، بىر قامۇس قىلىپ نەشر قىلىنغان بۇ خەلق ئەدەبىياتىمىزنىڭ نەمۇنىلىرى. ئەلۋەتتە، ئۇنىڭ بىلەن توختاپ قالمايدۇ. ناھايىتى كۆپ يەنە تەتقىقات قىلىش، يەنە توپلاشقا موھتاج بىز. بۇ ساھەدە ئەمدى ياشلىرىمىز بۇنىڭدىن كېيىن سىزنىڭ يېتەكچىلىكىڭىزدە چوقۇم بىز تەرەپتىن تەس ھازىر ئەمدى چەت ئەلگە چىققان ياشلىرىمىز بۇ ئەنئەنىنى داۋاملاشتۇرار دەپ ئويلايمەن. بۈگۈن ناھايىتى ياخشى، مۇھىم بىر تېمىدا سۆھبەت ئېلىپ باردۇق. ۋاقىت ئېتىبارى بىلەن خېلى ۋاقتىمىزمۇ ئۆتۈپ كېتىپتۇ ھازىر. سىزگە كۆپ رەھمەت ئېيتىمەن. يەنە بۈگۈن ۋاقتىڭىزنى چىقىرىپ بۇ سۆھبەتنىڭ مېھمىنى بولدىڭىز. كۆپ رەھمەت سىزگە. بۇ ئەمدى بۈگۈن مېتاستراتېگىيەنى كۆردۇق. يەنە بىرسى ئېكوستراتېگىيە، يەنە بىرسى جېئوستراتېگىيە دەپ يەنە ئىككى ئۇقۇممۇ بار. بۇلارنىڭ بىرسى ئىقتىساد، يەنە بىرسى جۇغراپىيە بولۇشى مۇمكىن. بۇ ساھەلەردىمۇ چوقۇم مىللىتىمىز مەلۇماتلىق بولۇشى كېرەك. بىز كۆپ جەھەتلەردىن تەك تەرەپلىك بەلكىم بىلىم ئېلىشقا مەجبۇرلاندۇق. نۇرغۇن جەھەتلەردىن ئۆزىمىز ياشاۋاتقان زېمىنىمىزنىڭ قەدىر-قىممىتىنى بىلەلمىدۇق. ئۆزىمىز ساھىب، ئۆزىمىز ئىگە بولغان مىللىي مۇشۇ ئەدەبىياتىمىزنىڭكى ياكى بىزنىڭ مىللىي روھىمىزنى شەكىللەندۈرگەن مەنبەلەرنىڭكى قىممىتىنى بىلەلمىدۇق. شۇنداق ياشىغان بولۇشىمىز مۇمكىن. بۇ ئەمدى بىلەلمىدۇق دېگەن گەپ، بىلدۇق ئەسلى. بۇنى ھېس قىلىپ تۇردۇق. ئەمما شۇنى لايىقى بىلەن تەتبىق قىلالمىدۇق، لايىقى بىلەن ھەممە ئادەمگە يەتكۈزەلمىدۇق. شۇنىڭ بەلكىم بەزى بىر بىزگە ئەكەلگەن يامان نېمە تەرەپلىرى، زىيان، بىزگە زىيان سالغان تەرەپلىرى بولۇشى مۇمكىن. ھەم بۇنىڭدىن كېيىن خەلقىمىز ناھايىتى ئويغاندى دەپ ئويلايمەن. ئەمدى بۇ دەۋردە تارىختا ھېچبىر زامان بولمىغان دەرىجىدە بىر ئويغىنىش، بىر ھېلىقى ئۆزىنى بىر سىلكىۋېتىپ، مەن قانداق مىللەت، نېمىشقا مۇشۇ باسقۇچقا كېلىپ قالدىم دېگەنگە ئوخشاش مۇشۇ مۇھىم مەسىلىدە ھەممىمىز ئويلىنىۋاتىمىز ھازىر. ئويلىنىشقا مەجبۇر. مەن ئۇيغۇر دەۋاتقان ھەر بىر ئىنساننىڭكى چوقۇم مۇشۇ ھەقتە ئويلىنىشى كېرەك دەپ ئويلايمەن. بۈگۈن سىزگە كۆپ رەھمەت. ئاخىرقى سۆزىڭىز بولسا ئەمدى، يەنە نېمىلەرنى دېمەكچىسىز؟ مەنمۇ رەھمەت ئېيتىمەن. ناھايىتى ياخشى بىر سۆھبەت بولدى. سىزگە كۆپ رەھمەت ئېيتىمەن. ئەمدى بۇ ھەقىقەتەن فولكلور ساھەسى مۇھىم. بىزدە سىز دەپ ئۆتكەندەك 12 توملۇق خەلق ئەدەبىياتى قامۇسى نەشر قىلىندى. بۇ قولىمىزدا بۇلارنىڭ ھەممىسى. ناھايىتى ياخشى خىزمەتلەر بۇلار. لېكىن ماۋۇ ئىلمىي جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا، بەزى مەسىلىلەر يوق ئەمەس. بۇ 12 توملۇق قامۇستىكى نۇرغۇن تېكىستلەر بار. لېكىن بۇ تېكىستلەرنىڭكى كىمدىن ئېلىنغانلىقى، قاچان ئېلىنغانلىقى، بۇنى ئېيتىپ بەرگەن كىشىلەرنىڭ كىملىكى مەسىلىسى خاتىرىلەنمىگەن. شۇڭا بۇلارنىڭكى نورمالدا خەلق ئەدەبىياتى ساھەسىدىكى ماتېرىياللارنى توپلاشتا ئالدى بىلەن شۇ توپلاش بىلەن مۇناسىۋەتلىك نەزەرىيەلەرنى ئۆگىنىش لازىم. چۈنكى بىزنىڭكى خەلق ئەدەبىياتىنىڭكى، فولكلورنىڭكى ماتېرىيالى خەلقنىڭ ئارىسىدا. بىز تەتقىقات ئېلىپ بېرىش ئۈچۈن ئالدى بىلەن مۇشۇ ماتېرىياللارنى توپلىشىمىز لازىم. بۇ بىر تەتقىقات دېگەن ۋاقىتتا مۇشۇ ماتېرىيالغا تايىنىدۇ. ماتېرىيالنىڭكى ساغلام بولۇشى، ئىشەنچلىك بولۇشى ناھايىتى مۇھىم. ھازىر بىزدە نۇرغۇن كىشىلەر بۇنى توپلاۋاتىدۇ. توپلىغان بىلەن ھېلىقى كىمدىن ئېلىنغانلىقى، كىمنىڭ ئېيتىپ، قانداق ۋاقىتتا ئېيتىپ بەرگەنلىكى ھەققىدە بىر نېمە مەلۇمات يوق. يەنە بىرسى، ھېلىقى توپلانغان ماتېرىياللار نەشر قىلىش جەريانىدا ئۆزگەرتىلىدىغان ئەھۋال بار بىزدە. بۇنى ھېلىقى بىر ئىختىيارىي شەكىلدە ئەمەس، ھېلىقى بەزەن مەجبۇر بىر شەكىلدە ئۆزگەرتىلىۋاتىدۇ. نېمە ئۈچۈن دېسىڭىز، خىتاي ھاكىمىيىتىنىڭكى بەزى رامكىلىرى بار. ئۇ رامكىلارغا ئوماق كەپ قالسا، ئۇ بىر خەلق ئەدەبىياتى مەتنىدىكى، تېكىستىدىكى بەزى نەرسىلەر خىتاينىڭكى ئىدېئولوگىيەسىگە تاقىلىپ قالسا ياكى بولمىسا ئۇيمىسا، ئۇنى ئۆزگەرتىشكە مەجبۇر بولىدۇ ئەمدى. لېكىن بۇ ئۆزگەرتىش توغرا ئەمەس. بىر ئىلمىي تەتقىقاتتا بۇنداق نەرسىنى قانداق، خەلقنىڭ ئارىسىدا قانداق بولسا، شۇنداق ئېلىش لازىم. مۇمكىن قەدەر خەلقنىڭكى ئارىسىدا تارقالغان شەكلى بويىچە ئېلىۋېلىشىمىز لازىم، قەيت قىلىشىمىز لازىم. ئاشۇ ئاساستا تەتقىقات ئېلىپ بارساق، تەتقىقات نەتىجىلىرىمىز ناھايىتى ساغلام بولىدۇ. بولمىسا، ئۆزگەرتىۋېتىلگەن مەتنلەر ئۈستىدە تەتقىقات ئېلىپ بارسىڭىز، نۇرغۇن يىللار، نۇرغۇن ئەمگەكلەرنى سىڭدۈرۈپ قىلغان تەتقىقاتىڭىز ھېلىقى ساغلام بولمايدىكەن، پۇختا بولمايدۇ. شۇڭا ھېلىقى بىزدە ھازىرقى فولكلور ساھەمىزدە مۇشۇ ماتېرىيالنى توپلاش ئۇسۇلى مەسىلىسى جىددىي بىر مەسىلە. يەنە بىرسى، خەلقىمىز ئارىسىدا نۇرغۇن ھېلىقى مۇشۇنداق خەلق ئەدەبىياتى ئەسەرلىرى، ماتېرىياللىرى بار. بۇلارنى چوقۇم تېز بىر شەكىلدە توپلىۋالمىساق، مەسىلەن، بۇلار بۇنى بىلىدىغان كىشىلەر، مەسىلەن، ئۆلۈپ كەتسە، ۋاپات بولسا، مانا نۇرغۇن نەرسىلەر قولدىن كېتىشى مۇمكىن. شۇڭا ياشلىرىمىز ئەگەر ئىمكانى بولسا، مەملىكەتتىكى مۇشۇ ۋەتەندىكى مۇشۇ خەلق ئەدەبىياتى ماتېرىياللىرىنى توپلاش جەھەتتە كۈچ چىقىرىشى لازىم. بۇ ئىنتايىن مۇھىم. يەنە بىرسى، مۇشۇ نەزەرىيە جەھەتتىن چوقۇم ئۆزىنى يېتىشتۈرۈشى لازىم. بۇ ئىككىسىنى بىرلەشتۈرمەي، بۇ تەتقىقاتنى چوڭقۇرلاشتۇرۇش ئىمكانىمىز يوق. مەن ياشلىرىمىزدىن ناھايىتى ئۈمىدۋار، ناھايىتى ياخشى ياشلىرىمىز يېتىشكەن ياشلىرىمىز بار. بۇلار يېڭى مودېرن ئىلىملەرنىڭكى شۇ يۆنتەمى، مېتودىنى ئۆگىنىپ، ئۆزىنى يېتىشتۈرۈۋاتقانلار بار ئارىمىزدا. مەن بۇ شۇڭا ئۇيغۇر تەتقىقاتىنىڭكى، ئۇيغۇر خەلق ئەدەبىياتى، ئۇيغۇر فولكلورىنىڭكى كەلگۈسىدىن ناھايىتى ئۈمىدۋارمەن. ئەلۋەتتە، بۇ ساھەدە ئوقۇماقچى بولغان ئوقۇغۇچىلىرىمىز، ياشلىرىمىز بولسا، مەن ھەر شەكىلدە قوللاشقا، دەستەكلەشكە تەييارمەن. كۆپ رەھمەت. كۆپ رەھمەت. بىز بىلەن بىللە بولغان، ئاڭلىغان، ئۆزىنىڭ پىكىرلىرىنى يازغان، رەھمەت ئېيتقان پۈتۈن يۇرتداشلارغا بىزمۇ كۆپ رەھمەت ئېيتىمىز. ئۇنداق بولسا، رەھمەت. يەنە بىر يەكشەنبە كۈنى دائىم بىرچە يەنە بىر تېما بىلەن ھۇزۇرۇڭلاردا بولۇشقا تىرىشىمەن. ئاللاغا ئامانەت بولۇڭلار. خوش، ئەمىسە. خۇدايىم. رەھمەت. خوش، خوش. شۆيلە.